آکادونوی ما هوا کساخ شون شیر پالانگو میدونیم آکادون رقم میگیریم. آکادونوی ما میدونیم رقم میگیریم شیر پالانگو همان دا برد بوری همان دا پیشروی خواهونیم. او مگه میریم دالشی بورشی میشی. کو رقم گیرو میدونیم رقم میگیریم بوجه سار بکنیم. کو رقم گیرو میدونیم رقم میگیریم بوجه سار میکنیم. میریم دالشی. هوا کساخ شماده شیر پالانگو هوا کساخ شماده میریم آکادونوی ما میریم رقم میگیریم بوجه میکنیم. کوی رقم گیرو میدونیم. او مگیم گل بارم از زمین عجب گلی نازنین دید که وزت ها از بین باز دارم بر زمین. او مگیم میریم آکادونو خوش آمده هوا کسا خوش آمده آکادونو خوش آمده شیرینار میریم هوا دا برد بوری هوا دا پیشروی خواهونیم. او مگیم میریم کوی رقم گیر میدونیم شیر پرانگو میدونیم رقم میگیریم آکادونوی ما میریم کوی رقم میگیریم. خوش آمدین شیر پرانگو کو آکادونو رقم میگیریم شیرینار او مگیم شیرینار او مگیم خوش آمدن میریم آکادونو شیر پرانگو میدونیم آکادونو میدونیم رقم میگیریم. آکادونو میدونیم رقم میگیریم. او مگیم میریم شیرینار مرحمت کوی رقم گیر مرحمت میکنیم آکادونوی ما کوی رقم میگیریم میدونیم. خوش آمدین شیر پرانگو ها مکسا خوش آمدین کو آکادونو بدونیم کوچیکم میشه شیرینار آکادونوی ما میدونیم. او مگیم شیر پرانگو او مگیم میریم دالشی بورشی گل از زمین عجب گل نازنین دید که وزت ها از بین بردارم بر زمین زنده باشین شیر پرانگو هما کسا خوش آمدین. میریم آکادونو میریم دالشی شیرینار میریم دالشی خوش آمدین آکادونوی ما هما کسا خوش آمدین شیر پرانگو هما دا برد بوری با هما دا پیشروی خواهونیم. او مگیم میریم آکادونوی ما کوی رقم گیر مرحمت میکنیم شیر پرانگو کوی رقم گیر مرحمت میکنیم. میریم آکادونوی ما بدونیم رقم میگیریم. شیرینار میدونیم رقم میگیریم. او مگیم میریم آکادونوی ما بدونیم رقم میگیریم.
خشامدن صفا آوردن میل مکه و رقم میگیرین شیره نر اکجانوی ما دلی جانی ما اکجانوی ما دلی جانی ما چرای خانه ماه یگانه می جروی می جنگیم اکجانوی ما می جنگ خشامدن اکوی ما ها کسا خشامدن شیر پرنگو برد باری بود پیشنهی خواهانه او مگه میری دارشی گل بارمان از زمین عجب گلی نازنین دید که عزت و از بین بازنود بر زمین اکوی رقمگیر مرحمت شیره دار اکجانوی ما مرحمت میکنیم رقم میگیریم خشامدن اکجانو خشامدن شیره نر اکجانوی ما خشامدن شیر پرنگو میریم برد باری بود پیشنهی خواهانه خشامدن شیره نر اکجانوی ما خشامدن میدوریم اکه و رقم میگیریم شیره نر میدوریم اکجانوی ما رقم میگیریم بازی را سر میکنیم رفتیم اکه و رقمگیر شیر پرنگو میدوریم رقم میگیریم اکجانوی میدوریم رقم میگیریم بازی را سر میکنیم خشامدن اکجانو خشامدن شیره نر زنده و سربلند باشین اکجانو مرحمت میکنیم اکه میدوریم رقم میگیریم شیره نر مرحمت میکنیم اکه رقمگیر او میگیم اکجانوی ما ها کسا خشامدن شیر پرنگو اکه مرحمت میکنیم رقم میگیریم میریم میجنگیم دلشی او برد سربلند باشین اکجانو همه برد باری همه پیشنهی خواهانیم او میگیم میریم اکوی ما او ای جانان بها شدست و کایمی اوی وقتی گلی نای شدست و کایمی اوی وقتی گلی نای شدست در وقتی بها ای جان میگه میریم دلش خشامدن اکجانوی ما خشامدن با شبهای بداری میکن میریم اکوی ما میدونیم شیر پرنگو میدونیم اکجانوی ما زنده و سربلند و خانه آباد باشین شیره نر همه کسا خشامدن گلا دعوا تار کردن کفون کفونه تار کردن او میگه شیر پرنگو همه کسا خشامدن شیره نر زنده باشین شیره نر
می‌دویم آکاجون ما رقم میگیریم شیر پرنگو. اکو رقم گیر مرحمت میکنیم. خوش آمدین آکاجون ما هم کسا خشان شیر پرنگو شیرینر مرحمت اوکاجون ما رقم میگیریم. مرحمت اوکاجون ما رقم میگیریم. باز شبه به دوری میریم درش. خوش آمدین آکاجونو. خوش آمدین اکو رقم گیر مرحمت. اکو رقم گیر اکو مرحمت میکنیم رقم میگیریم. می‌دویم آکاجونو می‌دویم. زنده و سربلند و خاناباد بشین. همه کسا خشان آکاجون ما. او میریم دلشی. گل برآمد از زمین. عجب گلی نازنین. دید که ازتها از بین. باز درآمد بر زمین. زنده باشین شیرین نر. میریم آکاجونو. اکو رقم گیر مرحمت. اکو رقم گیر مرحمت میکنیم رقم میگیریم شیرین نر. خوش آمدین آکاجونو. می‌دویم آکاجون ما بازی را سر میکنیم. مرحمت آکاجون ما شیرین نر. اکو رقم گیر. خوش آمدین آکاجونو. می‌دویم رقم میگیریم شیر پرنگو. می‌دویم رقم میگیریم. او میریم. می‌دویم آکاجون ما. می‌دویم رقم میگیریم شیر پرنگو. خوش آمدین همه کسا آکاجون ما. خوش آمدین. او میگیم. میریم آکاجون ما. می‌دویم رقم میگیریم. اکو رقم گیر مرحمت میکنیم. خوش آمدین آکاجون ما. خوش آمدین. او میریم دلش. دلشی بالشی منشی شیرین نر. دلشی بالشی منشی. میریم اکو ما. می‌دویم رقم میگیریم شیر پرنگو. اکو رقم گیر مرحمت آکاجون ما. اکو رقم گیر مرحمت شیرین نر. خوش آمدین آکاجونو. خوش آمدین شیر پرنگو. خوش آمدین. آکاجون ما. می‌دویم رقم میگیریم. رقم میگیریم شیرین نر. رفتیم آکاجون ما. همه دا بور دوری و پیش روی خواهانیم. او میگیم آکاجونو. می‌دویم رقم میگیریم شیرین نر. خوش آمدن. خوش آمدن. خوش آمدن. او میریم آکاجونو. عباد باشین شیرین نر. می‌دویم آکاجون ما. همه کسا خوش آمدین شیرین نر. زنده باشین شیر پرنگو. میریم آکاجونو رقم گیر مرحمت میکنیم شیرین نر. اکو رقم گیر مرحمت میکنیم. او میریم دلشی بالشی. او میگیم شیرین نر.
او میگیم کوه رقمگیر میدونیم رقم میگیریم شیروی نر اکجان ما میدونیم رقم میگیریم کوه جام شوید رقم میگیریم رقم میگیریم میدونیم اکجان ما رقم میگیریم شیروی نر خوش آمدن گل بوله تریزه کس سهمان روز کنه خوشم جوشم بریزه زنده باشین شیروی نر زنده و سربلند آباد باشین شیر پلنگو همه کسا خوش آمدین میریم کجانه ما همه برد باری آمده پیش روی خواهانیم خوش آمده اکو میدیم رقم میگیریم شیر پلنگو اکجانه ما مرحمت میکنیم اکو رقم میگیریم بوزی از سر میکنیم شیروی نر اکو مرحمت میکنیم رقم میگیریم بوزی از سر میکنیم مرحمت اکجانه ما اکو رقمگیر مرحمت اکو رقمگیر مرحمت اکجانه ما میدورویم شیروی نر میدورویم میدورویم اکجانه ما خوش آمده اکو همه کسا خوش آمده شیروی نر همه دا برد باری و همه دا پیشروی خواهانیم اکه تیک تاک علیکت سلام خوش آمده اکه تیک تاک علیکت سلام خوش آمده اکا جان میدورویم اکو رقم میگیریم اکه سمیر علیکت سلام خوش آمده اکا جان اکه تیک تاک هفت گرفته اکه سمیر جان خوش آمده اکا جان ما اکه سمیر چهار داری شیده خوش آمده اکو میدونیم رقم میگیریم شیروی نر میدونیم رقم میگیریم بوزه سر میکنیم او میگیم میدورویم اکو میدونیم رقم میگیریم آباد باشین اکجانه ما آباد و سربلند باشین خوش آمدین اکجانه ها و کسا خوش آمدین شیران زنده باشین شیر پرنگو همه دا برد باری و پیش روی خواهانین اکه سمیر کک تی براد موی چو تی براد موی گیده تی براد موی میدورویم اکجانه ما شیران نر میدورویم خوش آمدن اکجانه ما همه کسا خوش آمدین شیران نر زنده و سربلند خانه آباد باشین اکجانه همه کسا خوش آمدین ها اکه تیک تاک همینجا باشی بازی تا بردم یا اکجانه نباشیم اگر همون تمپرا چکارش کنم اکجانه ما میریم دارشی همینجا باشیم میتونیم بازی کردنش بیا کنم باشی چکارش کنم میریم دارشی برش ما سیلکا پارساکی نمو گم شو اکجانه اینجا ما شما برقم نگیم سیلکا پارسا نمو تون گم شو میدورویم شیروی نر گالا زکاز تموجا وای نکنیم یا گدو گوته کوکا اکه تیک تاجا گدو گوته اکه ساشی زنگ زنم میریم اکه رقم میگیریم شیر پلنگو مرحمت میکنیم اکجانه ما
اکاجانوی ما مرحمت میکنیم اکروی رقم گیر. خوش آمدن اکاجانو، خوش آمدن شیرین زنده و سربلند و خانواده شین. همه بول بولی و همه پیشتری خواهانیم. تمام اکای تیک تاک گپت فهم و زنگت میزنم اکاجان. میریم اکاجانو میدونیم رقم میگیم شیر پرنگو و اکو رقمگی مرحمت میکنیم شیرین. مرحمت میکنیم او کجانو رقم میگیری. او میگیم شیرین. رفتم اکو رقمگیر. اکای تیک تاک فهم اکاجان ما. اکای الهانجو علیک سلام خوش آمد اکاجان ما. خدا و اشکال اکاجان الحمدلله خیلی سال خوب اکاجان سلامتی و سوست این جوانه. اکای تیک تاک فهم گفتم گدو که تمام اکاجان نوت دیدم دوجه زبانو داریم باز زنگ بزن شینا. اکای الهانجو چول اکاجان ما. میرم اکو رقمگیر مرحمت میکنم اکو رقمگیر. اکاجان ما احتیاط خداره باشه اکاجان ما. در اکان صدقه احتیاط روحای سفید اخلاق اکاجان ما در اکای هون صدقه. خدا اکان نریده. میریم اکاجانو میریم دلشی. شما در اکاجانو ما هم اکسا شما شای پرنگو زنده و سربلند باشین. او میگیم اک شاوی چکه دست نمیاد. شاو یگان وارد هم نمیده بوزی پراسلا وابشه نمیده تا که ده بگیم در یگان ش نمیده تا یا تا دن صدر بلا درمادی اکا الهام دن صدر بلا درمادی دستی صدر بلا درمادی دست بود 2000 گا پار ہوگی. همین خیلی کلمه نبیه پاس نبیه یا بیه یا بیه. اون اول روز بیا که دید همون اخی همه اولشیش تا اخی خیلی رفت. اون همون دید اخی که اون شایی که روید گوشت کو 17,000 بگیش 4,000 بگیش بود. دید اوی سهر شیش تا اخی هم رفت که خیلیش. یا بشما که میشم یا داشتم پدایش نه کارتای اخی تا گیره کی میدونه چی که جنی ما. میدونیم اکو رقم میگیریم شیر پرنگو. مرحمت میکنیم. قبل زکای لهونجوی ما قبل زکای جون با شاخم یه روز دراز خودم دای فراکای حافظ دیگه رفتگی که جوی رفته یه روز دراز خودم آکادای فیر می دوریم لبوی و مکتن جنگیدن میگه شینا لبوی و جنگیدن میگیریم. میریم اکو ها مکسخ شده شیر پلنگو زینده و سربلند و خنابو بشین.
همه دا برد بری و همه دا پیشروی خواهانیم. او بگیم میریم و کجانم لایک و برشتا و برموشت و برطاقت میزنیم. میریم و کجانم رقم بگیریم شیرپارنگو. میریم و کجانم رقم میگیریم. اکوی ما میدونیم رقم میگیریم شیرپارنگو بوجه سر میکنیم کجانم ما. همه کسا خشان شیرپارنگو. خشامدن شیروی نر. اکو مرحمت میکنیم شیروی نر مرحمت میکنیم. کجانم میدونیم. میریم و کجانم میدونیم شیرپارنگو. کو کجانم ما میریم دالشی میدونیم. میریم و کجانم ما. میدونیم و کجانم ما رقم میگیریم شیرپارنگو. اکو رقمگی مرحمت میکنیم و کجانم ما. اکو رقمگی مرحمت میکنیم رقم میگیریم. او میگیم شیرپارنگو برد بری و پیشروی خواهانیم. میریم و کجانم میدونیم رقم میگیریم و کجانم ما. اکو رقمگی مرحمت. میریم و کجانم میدونیم رقم میگیریم 1 2 3 6 5 4. رفتیم و کجانم ما. اکو رقم میگیریم. و کجانم مرحمت میکنیم. میریم. اکو رقمگی میریم شیرپارنگو رقم میگیریم. کو کجانم ما رقم میگیریم شیروی نر مرحمت میکنیم و کجانم ما. او میگیم شیروی نر زنده و سربلند و خاناباد باشین. تو در این خانه مبارک شود و بگریجه بگای. میریم و کجانم ما شیروی نر. اکو رقمگی مرحمت میکنیم شیروی نر 1 2 3 4 6 5. 1 2 3 4 6 5. مرحمت. اکو رقمگی مرحمت.
میریم اکاجونه ما شرپلنگو میداریم رقم میگیریم. اکو جام شوی رقم میگیریم. رقم میگیریم رقم میگیریم. میریم اکاجونه ما. او میگیم شرپلنگو. اکاجونه ما رقم میگیریم شیرینه. گل از سبز و رخ از زیبا بود و سبزه بنا می‌آید. هر جای قدم میدورویم اکاجونه ما. همه در برد بوری و همه در پیشروی خواهیم اکاجونه میدورویم رقم میگیریم اکوی ما. رفتیم اکوی رقم گیر. اکوی رقم گیر رقم میگیریم شیرینه بوزه سهار میکنیم شرپلنگو. او میگیم گل از سبز و رخ. میدورویم اکاجونه ما. میریم اکاجونه و اکوی ما. مرحمت میکنیم اکوی رقمگیر. اکوی رقمگیر مرحمت میکنیم. میدوریم. او میگیم اکاجونه ما میدوریم اکاجونه ما. میریم اکاجونه ما. میریم اکاجونه ما. اکوی رقمگیر مرحمت شیرین اکوی رقمگیر. خوش آمد اکاجونه ما. همه کسا خوش آمد شرپلنگو. زنده و سربلند و خانه آباد باشین. او میگیم. میریم اکوی رقمگیر. اکوی ما میدوریم رقم میگیریم. میدوریم اکو رقم میگیریم شرپلنگو. اکاجونه ما میدوریم رقم میگیریم. میریم اکاجونه ما همه در برد بوری پیش روی خواهانیم. او میگیم. میریم اکاجونه ما شرپلنگو. خوش آمدن خوش آمدن خوش آمدن خوش آمدن خوش آمدن خوش آمدن. میریم اکاجونه ما. یا خدا. میدوریم اکاجونه ما. اکاجونه میدوریم رقم میگیریم. همه کسا خوش آمدین شیرینان. همه کسا خوش آمدین. زنده باشین. میریم اکاجونه ما.
می‌دونیم اکاجنو رقم میگیرن شیرینار اکو رقمگیر مرحمت شیرپلنگو اکو رقمگیر شما دین شیرپلنگو شما دین میریم همه دا بوری همه دا پیشروی خواهنیم او میگیم شیرینار گرد شیرپلنگو زنده و کربلا مکن همه دا بوری همه دا پیشروی میریم اکا او میگیم اکومه دوریم میریم اکاجانوی ما اکوی رقمگیر مرحمت میکنیم مرحمت اکوی رقمگیر مرحبا بر کانال ما و شما میدرویم میریم اکاجانوی ما شیرینار مرحمت میکنیم اکاجانو گل برآمد از زمین عجب گلی نازنین تیک پوست درآمد بر زمین میریم اکاجانو میریم شیرینار مرحمت میکنیم اکوی رقمگیر اکاجانو مرحمت میکنیم میریم اکاجانو میریم میدوریم اکاجانو رقم بگیریم شیرینار اکوی رقمگیر برفتیم دلشی بولشی بینشی او با فریادم نمیاد چقدر دادم نمیاد یکو مرحمت میکنیم اکوی رقمگیر شما اکاجانوی ما همه کساق شما شیرینار او میگیم شیرینار شما اکاجانوی ما شما میریم اکاجانوی ما میریم اکاجانو میدوریم اکو رقم بگیریم شیرپلنگو کو اکوی رقمگیر اکوی رقمگیر میدوریم اکاجانو رقم میگیریم kto gangster, kto legenda, kto czempion. اکو مرحمت میکنیم رقم میگیریم شیرینار او میگیم شما در اکاجانو همه کساق شما شیرینار دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست
مرحمت میکنم اکوی رقمگیر. اکوی رقمگیر مرحمت شعر و اینار. گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وضعیتها از بین، باز درآمد بر زمین. میدوریم اکوی ما رقم میگیریم. خوش آمدین خوش آمدین خوش آمدین اکادمی ما. او میگیم ای گلت سبز و زیبا باد و سبزه بناز میاد. یک دو سه درونی دل پراسه راست دو تری سسکشی وان تو سری وان تو سری وان تو سری ای وان تو سری. اکوی رقمگیر مرحمت میکنه شیر پلنگو. شعر مرحمت میکنه میدوریم رقم میگیم اکادمی ما. Havada bulut boru ve havada peşleri kohunayım. Gılat gule tereza, tereza reza reza. Kaç sanzıma noskuna koşum, coşma breza. Zinda bu şey şerena. Ha kaçak şola akademima. Hadi kimoro yoka. Merin dalış akademima, merin dalışi boluşmuş. Ha kaçak şola ko müdürü rakamı geçiyor panago. Marhamat akoy rakamgir. اکوی رقمگیر مرحمت میکنه شعر و اینار. سبزک لبی جو یورکی سبزک لبی جو. سبزک لبی جو یورکی سبزک لبی جو. یورکی مرا خوباش برده لبی جو. یورکی مرا خوباش برده لبی جو. سبزک لبی جو یورکی سبزک لبی جو. سبزک لبی جو یورکی سبزک لبی جو. یورکی مرا خوباش برده لبی جو. اکوی رقمگیر اومدیم رقم میگیریم. رقمگیر مرحمت رقم میگیریم. رقمگیر و جمع شوید رقم میگیریم. ای جان بیا کی توز اوی با چاوال لبگری جا بگردی لبگردی لو. لبگری جا بگردی لبگری جا بگردی لبگری جا بگردی لبگردی لو. خالای ازان اونو دختر دامازا دختر تا میبرن اونو تکی میپزا. دختر تا میبرن اونو تکی میپزا. ای خالای ازان اونو دختر دامازا خالای ازان اونو دختر دامازا دختر تا میبرن اونو تکی میپزا. سرگرمی تو شده بازی بر این دل غمگین و خستم یادش نمیاد. این همه خار رو یکی با تو بستم با این همه زار. اکو مرحمت میکنیم رقم میگیریم شروع شعر پرنگو مرحمت میکنیم اکادمی ما رقم میگیریم. ها سخ شده ها بود بوری و ها دا پشتوی خونیم. او میگیم میریم دلشی بولشی میشی. زنده باشین شعر گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وضعیتها از بین، باز درآمد بر زمین. ای مردم اکادمی ما همه کسا خوش آمدین شعر آباد باشه شعر پرنگو آباد باشه. او میگه بدونیم اکو رقم میگه شعر اکو رقمگی مرحمت میکنیم شعر پرنگو مرحمت میکنیم.
گلات سبز و روخت زیبا بود و وجودت بدبلا بود و به هر جایی قدم مانی کلوچات peş peşi pod بود و او بگیم زنده باشین شلپلنگو همه بور بوری و همه peşleri kovanayım ama kasak şamadayım gıla dağı terk edeyim kafonla sak edeyim zinde sarvalan muşun şerine her kim olur yoktu az umur ve kadar totanın doğustanı bulmaklayıp دوستان مهربان رو میکنه در جهان به دوست دیدن مشکلاتان کن کسان را گم مکن ای دوست بیا که همدرد شویم ای جوگردینا ای خولای اعظم عینانو دختر دوازم خولای اعظم عینانو دختر دوازم دختر تمام میبرن اونو تکی میپزن دختر تمام میبرن اونو تکی میپزن ای جان بیا کی باز آباد شود ای جان بیا کی باز آباد شود در وصل دیلگار آباد شود در وصل گل دل آباد شود سرت سبز رخت سبز رخت گل سرت سبز رخت سبز سرت گل سرت سبز رخت گل سرت سبز رخت گل سرت سبز رخت گل رخت گل ایزد بگیرم برم دارشی بولشی میشی ایزد بگیرم خودر بری با کوی رخنزی مرحمت زنده باشین شیرپلنگو زنده و سربلند باشین همه در دور بوری همه در پیشتری خواهانیم شمالی رکجانه ما گلت تریزد رزد کل سرمون نوز کنه کل جوش برزد زنده و سربلند خانه آباد باشین همه در دور بوری و همه در پیشتری خواهانیم میریم دلشی بالشی میشی هر کی ما رو یاد کرد اون و خدا رو تا تانی دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است آسان کنید جهان رو گم نکنید ای دوست بیا که همدرد شویم ای دوست بیا که همدرد شویم آب بچه دوی رقم بگیره و کوی با کوی رقمی میدونیم رقم میگیرین شیرپلنگو میدونیم و کدونه ما ها و کسا شمالی رقم میگیرین وزیر سال میکنین ما شمالی سالی مدلی کنیم روخت ساز گلت زور روخت ساز گل روخت گل روخت ساز گل روخت گل خارتن باید تو خواهد بزرگ نکنم بیاد شش کرده هفت رقم میگود که مخواهی تیک تاک و دامنت با چسان که میاد رقم میخواد دوزی اکو میدرویم رقم میگیریم او میگیم زنده باشیم و چند خواهد در ساله نشونیم سالشتیم خیلی اوهاله باختم بگیرتون صد بر ما باید ساعته پای میشنیم رقم از حفیظ دیگری نیسته یا حفیظ دیگر بود این ساله جزیرشته نشونش بریم اکوهای ما رقم میگیریم اکوهای جان شوی رقم میگیریم اکلونو جان شوی رقم میگیریم مرحمت اکوها رقم میگیریم
کجانو جام شوید رقم بگیریم رقم بگیریم رقم بگیریم او میگیم و کجانو ما همه دا بود بوری و همه دا پیشروی خواهانه زنده و سربلند و خانابه باشیم تو در این خانه مبارک شما میگه میرین درش لابگاری جابگاری لابگاری لو ای لابگاری جابگاری لابگاری جابگاری لابگاری جابگاری لابگاری لو یک خلی از مزه نمود خواهی کمازم خب اکو میدونیم آرمان میکنه وقتا میگه شرینا گل بارم از زمین عجب گلی نازنین دید که عادت ها از بینای برز آمد بر زمین آباد و سربلند باشین شرینا ها خدا شما دان گلوت ترزا کس همون وقتنا خوشم جوشم برزا آباد بشین کجانو هم وقتا شما ده شروع ناد او میگه میره تو بدون شروع ناد میریم کجانو ما هم وقتا شما ده شروع پرانگو زنده و سربلند خانواده بشین تو در این خانه مبارک شما ای جان شگردم ای جان شگردم مایده بیچین تاته دل آته تاته ها میگو سرت سبز و روخت سبز و روخت گل سرت سبز و روخت سبز و سرت گل سرت سبز و روخت سبز و سرت گل سرت سبز و روخت سبز و سرت گل ای جانانه بهار شده است و کی می آیی وصلی گلی بهار شده است و کی می آیی جانانه بهار شده است که در پریدیش ایلیدیش ایلینیدیش در کار را کنگی و رحمان شده میریم کجانو را کنگی و رحمان میکنه شکلانگو همه دا بود بودی و همه دا پشتری خونیم مرحمه مرکوی را کنگی کوه کوه رقم بگیریم میریم دلش کجانو ما همه دا بود بودی و همه دا پشتری خونیم شکلانگو همه دا بود بودی او بگیم میریم گرید رزا کس همون نوز کنه خوشم جوشم برزا زنده و شنه کجانو ما همه کسا شوال خوب مرحمه میکنیم رقم بگیریم شرینا او بگیم هر کی ما رو یاد کرد از عمر وفادار و تا توان دوست ها رو گم نکنه دوستانی مهربان رو گم نکنه در جهان موجود بودن مشکل است مشکلات ها میتونه کسان رو گم نکنه او میگیم هر کی ما رو یاد کرد از عمر وفادار و تا توان دوستان را گم نکنه او میگیم سرت سبز روخت گل سرت سبز روخت گل اکوهوی رقم گیر مرحمت میکنیم اکو رقم میگیریم میریم دلش همه دا بود بوری و همه دا پشتوی خونیم او میگیم میریم دلشی یک دو سه چهار پنج شش هوپ کنستا هوپ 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 کنستا هوپ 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 فاکی چی برمان 20 خاکی خنوی 22 میریم اکو میدونیم رقم میگیریم شیر پرانگو میدونیم اکو رقم میگیریم گلت ترزا کس همون نوز کنه خوش میدونش برزا و بود بشین شیر پرانگو هوا کسان شانه شیرینه هر کی ما رو یاد کرد از عمر وفادار بود تا توانی دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکلات ها رو کسان رو گم نکنید ای زنده و سربلند و خاناباد باشین همه کسان خوش آمدید گلی ترزا گلی ترزا کسی همه ناز کنه خوش میگه هاش بریزا کسی همه ناز کنه خوش میگه هاش بریزا میریم کجانوی ما شیر پرانگو زنده و سربلند خاناباد باشین همه دا برد بوری همه دا پیشتری خواهانیم
Gılı treza. Treza reza. Kasaymun nosna. Hoş mu coşun breza. Dav sarbalandı. Hanakabad boşun akıcanı var. Au megim. Her kim onu yad kadar on beseda bu tutanı dostane mehriban olmakmı در جهان به دوست بودن مشکل آسان کنه کسان را گم کنه ای دوست بیا که همدرد شویم میریم دلشی اکور افغانگیر میدوریم افغان میگیریم شیرینا اکور افغانگیر میدوریم افغان میگیریم اکور جام شوید افغان میگیریم افغان میگیریم سرگرمی تو شده بازی بر این دل غمگین و خستم یادش نمیاد این هم افور و قرار و یکی با تو بستم با این همه زار تو ببین باز چجوری با این هم افور و قرار من نشستم نشکن دیلمو نخدا هم میگه دمان تو که با روز نگوی خبری نگو نمیدونی بره نگوی خبری نگو نمیدونی دیوانه من کن بخدا هم میگه دمان تو که با روز نگوی میریم از خزانه و رقم میگیریم اکوها جمع شوید رقم میگیریم اکوها جمع شوید رقم میگیریم زنده باشین شیرپرنگو سرت سبز روخت گل سرت سبز روخت گل سرگرمی تو شده بازی با این دل غمگین و خستم یادش نمیاد این هم افور و قرار و یکی با تو بستم با این همه زار تو ببین با چجوری با این هم افور و قرار من نشستم نشکن دیلمو نخدا هم میگیره دان تو که روز نگو بی خبری نگو نمیدونی وقت شب در دیوانه نکن بخدا هم میگیره دان تو که روز دیوانه مکن بخدا هم میگیره دان تو که روز نگو بی نگو نمیدونی وقت سرت سبز روخت گل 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 سرت سبز روخت گل
رخت سبز و سرت سبز و رخت گل سرت سبز و رخت سبز و رخت گل بدویم الکل ما رقم گیریم الکل جمع شوید رقم گیریم رقم گیریم رقم گیریم سرگرمی تو شده بازی و این دل غمگن و خستم یادت نمیاد این هم میرم اکا جنوی ما میرم اکا جنوی ما مرحمت میکنیم شیر پرنگو اکو رقمگیر مرحمت میکنیم شیروی نار او بگیم کو اکو رقمگیر اکو رقمگیر سرگرم تو شده بازی با این دل غمگن و خستم یادش نمیاد این همه خور و قرار و یکی با تو بس اکا دنت گل کلگیز علیک سلام خوشون اکا جان اکا خوب شام بار وقت این فیلم محکم شده بود ساعت 12 نشدم این فیلم دیدم محکم شده اکا خوب کردم روز ساعت خیزم یک ساعت 2 minut در فیلم یا اودام نیست یک غیر هفت دیگه چو داره اکا دنت شو کور برو زندگی خوبه کردیم ما اما بگه میشگیم ساز ده وقت اودام هست بولی منی این سارو چان خنده بده میره بیا اودام نمیره وقت دو o bol boş akadi noć ki ol akasi o Jones inga o şfena. O akama korda üstünde. Saat baksın çalışıyor. Çoğun. Bakdı sarı meşhur soğuz da kan. To saate yak maske korda kan. Me yak maske sormuşum. Ha bol yoldan önce bu mekişme file bu saate pani maske kasabı. Ya خود نوز ya خود نرفتم مخدوم ya ساعتش ya خود نرفتم. Ya şey işte. Ne diyorum akacını uyma. Sonra kangi merhamet metin şerinar merhamet metin ahkam giren şer parango bu vori peşleri tohone ama kasak şo yakacağım zinde boşun şer parango gılada o takadın ki fonka sakadın gıl bana azami acaba gulin nozanin dit ki ozatı ozguna bozdan akoma dönem ahkam giren me dönem akoyma
رقم گیرین شیر پرنگو اکو مرحمت. میریم اکجون و رقم گیرین شیر نه. اکو رقم گیر رفتن شیر نه. اکو رقم گیر مرحمت شیر پرنگو. اکو مرحمت میکنیم رقم گیرین شیر نه. اکای فلوس شما کنم هیچ چاکنشتا هم رقمش بازیده بازینگرو اجده دارم بکن. بازینگرو اجده دارم که ben بازی کنیم. میریم اکجون ما میدونیم رقم گیرین شیر پرنگو. شما در کوه ها و کساخ شما شیر پرنگو. همه در برد باری و همه در پیشتری خواهانیم. او میگه می دارش. گل بارما از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بین باز درمد بر زمین. او میگه میریم دارش. اکو رقم گیر همه کساخ شما اکجون ما. میریم اکو لایک رو بر شتا و بر لغت میزنیم میریم دالشی. تم تک تر تم تک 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 تم تک تر تم تک. مرحمت اکو رقم گیر شیرینه. تم تک تر تم تک تم تک تر تم تک. او میگم اکجون ما. شما در کوه ها و کسا. گل بارما از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بین باز درمد بر زمین. میدونیم اکوی ما رقم گیرین شیر پرنگو. میریم اکجون رقم گیر مرحمت میکنیم شیرینه. او میگیم کموندا چیکار کرد تیک تاک نفهمیم شینا. چیکار کرد تیک تاک هر دو کی داکا. میدونیم اکجون ما شیرینه. او میگیم همه در برد باری و همه در پیشتری خواهانیم. گلت بارما از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بین باز درمد بر زمین. او میگیم گلت سبز روخت سبز روخت سبز گلت سبز روخت سبز روخت سبز گلت سبز روخت سبز روخت سبز گلت سبز روخت سبز روخت سبز. akay tik tak man میشیم کشیده و دانشون میکشم اکا. نه دالشی و دانشون میکشم اکا جون ما. نقول كل رقم پوش کنم اکا جون ما هم شخص صبر کن کمش.
Ako medurem akacanı var akame gene şer palango. Ako rakangi marhama akacanı ma. Ako rakangi marhamat mekin rakame girem. Au megim. Ako rakangi marhamat mekin şer palango. Au megim şerunar. Medurem ako var akame girem. شما در akacanı oha makasak şu ako rakame girem boza sar mekin şerunar marhamat. Ako rakangir. Merem akacanı ma. Merem akacanı ma marhamat mekin ako rakame girem şerunar. Ako rakangi marhamat şer palango ako rakame girem. Au mekin şer palango hamada burd bori bu havada peşravi. Marhamat mekinim ako rakam gir. Au mekin. Gıl barama az zamin acab gulin yozanin did ki vazatı var bin boz zamar bar zamin. Zinda o sarbalan muşen akacanı ma hava kasak şamade. Au mekin. Her kim o yod kar az on ve xedalor bun. Tum tek tere tum tek tum tek tere tum tek tum tek tere tum tek tum tek tere tum tek. Merem akacanı ma. شما در کجانوی ما مرحمت اکو رقمگیر کجانو رقم میگیریم بزرگ میکنیم شیر پلنگو اکو رقمگیر مرحمت میکنیم میداریم رقم میگیریم او میگیم اکوی ما ها مکسخ شما شیرنا گل برمد از زمین عجب گلی نازنین اکای رستم پنج نریم دالشی اکای رستم پنج اکای رستم جوق شما شیرنا نریم اکجانوی ما مرحمت اکجانوی ما میداریم رقم میگیریم شیرنا او میگن شیر پلنگو همادا برد باری و همادا پیشروی خواهانیم گل برمان از زمین عجب گلی نازنین دید که وجهتو از بین باز آمد بر زمین میرم و کجانو میدیم رقم میگیریم شیره نار اکو رقمگی مرحمت شیر پلنگو او میگی میرین دارش شما در کجانوی ما ای پنج کتینا اینا اکا پنج میرم تاجیکستان جانانه بها شده است و کردی گردانه من
در وصل تنش دست و کمیای. بریم آکاجون ما میدونیم رقم میگه شیرپلنگو. میدونیم اکو رقمگی مرحمت میدونیم رقم میگیریم. اکوی مرحمت میکنیم آکاجونو. اکوی رقمگی میریم رقم میگه شیرینر. او میگیم. شما در آکاجونو هم مکسخ شما شیرینر. او میگیم شیرپلنگو. همه دا برد بوری و همه دا پیشنهی خواهونیم. میدونیم آکاجونو ما. اکوی مرحمت میدونیم رقم میگیریم شیرینر. مرحمت میکنیم اکوی رقم گیر. او میگیم میریم. میدونیم اکوی رقم میگیم 1 2 3 6 4. مرحمت آکاجونو ما. 1 2 3 6 4 میریم اکو هم مکسخ شما شیرپلنگو. همه دا برد بوری و همه دا پیشنهی خواهونیم. او میگیم میریم. گل بارم از زمین عجب گوری نازنین دید که وجدها از بین باز درمد بر زمین. او میگیم شیرینر. همه کسخ شما در آکاجونو ما. گلت صاف ظروفت زیبا باد و وجودت بلا باد و به هر جای قدم مونی قدمات پیش پیش پا باد و او میگیم شیرینر. او میگیم مرحمت میکنیم اکوی رقم گیر. میدونیم اکوی ما رقم میگیم شیرپلنگو. همه کسخ شما در شیرینر. او میگیم گلت صاف ظروفت صاف ظروفت صاف. میریم آکاجونو رقم میگیم شیرپلنگو. همه کسخ شما در شیرینر. خوش آمدین آکاجونوی ما. خوش آمدین.
گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز آمد بر زمین او میگم اکا ما هم اکا سخ شان شیرین لایک بزنید شیر پلنگو میریم اکا ما اکا ما لایک رو میزنیم میریم دالشی او میگم میریم دالشی هم اکا سخ شان شیر پلنگو میریم اکا ما هم اکا سخ شان شیر پلنگو میریم اکا ما اصلا میگه شیر پلنگو مرحمت اکا رقمگیر و مرحمت شیرینار میدرویم اکا رقم میگیریم او میگیم گل برما از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز درآمد بر زمین شما در کجا ما میدرویم کجانه ما میدرویم اکا میدرویم رقم میگیریم شیر پلنگو هم کسخ شما در کجانه ما گل برما از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز درآمد بر زمین آباد باشین کجانه ما هم کسخ شما دین او میگیم خوش آمدین کجانه ما هم کسخ شما دین گل دعا تا کردین که کفون از سر کردین زنده باشین کجانه ما زنده باشین گلت سبز رخت سبز رخت سبز گلت سبز رخت سبز گلت سبز ای هر جا که سهر داری قربانی سرت گردم خانه که جا داری قربانی سرت گردم لا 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 ویلی ما کجانه ما دون رقم میگن شیرینه همه که سخ شما کجانه ما گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز درآمد بر زمین زنده و سربلند و خانه آباد باشین او میگیم اکا رقمگیر و مرحمت میکنیم رقم میگیریم شیرینار اکا رقمگیر و مرحمت میکنیم رقم میگیریم تم تک تره تم تک تم تک تره تم تک او میگیم میریم اکای مرحمت میکنیم اکا رقم میگیریم شیر پلنگو او میگیم میریم اکا جونوی ما مرحمت اکای رقمگیر میریم اکا جونوی ما مرحمت میکنیم رقم میگیریم او میگیم میدونیم اکا جونوی ما هم اکا سخ شما دین شیر پلنگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین میریم اکا جونوی ما میدونیم رقم میگیریم شیر پلنگو او میگیم شیرین نر
Hamıda burd borí و hamıda peşravi خواهانیم. گل بارآمد از زمین. عجب گلی نازنین. دید که وضعیتها از بین. باز درآمد بر زمین. زنده باشین اکاجان ما. همه کسا خوش آمدین. گل در بالای تریزه. تریزه ریزه ریزه. کس سرمون ناز کنه خوش به جای بریزه. او میگیم بریم اکاجان ما. خوش آمدن اکاجان ما. همه کسا خوش آمدن شیرین‌ها. مرحمت میکنیم اکای رقمگی. اکای میریم اکاجان ما میدونیم رقم میگیریم شیر پلنگو. اکای رقمگی میدونیم رقم میگیریم بازی میکنیم شیری نر. او میگیم گل برآمد از زمین. عجب گلی نازنین. دید که وضعیتها از بین. باز درآمد بر زمین. بر زمین بر زمین. میریم اکاجان ما میدونیم رقم میگیریم شیر پلنگو. خوش آمدن اکاجان ما. همه کسا خوش آمدن شیرین‌ها. زنده و سربلند و خانواباد باشین. تو در این خانه مبارک شود. او میگیم گلت سبز رخت سبز رخت سبز. گلت سبز رخت سبز. اکاجان ما مرحمت میکنیم رقم میگیریم. اکای رقمگی مرحمت شیرین‌ها. او میگیم بریم شیر پلنگو. همه دا برد بردیم و همه دا پیشروی خواهانیم. او میگیم بریم دلش اکاجان ما. گل برآمد از زمین. عجب گلی نازنین. دید که وضعیتها از بین. باز درآمد بر زمین. خوش آمدن شیر پلنگو. خوش آمدن. او میگیم بریم دلش. او میگیم اکای رقمگی مرحمت میکنیم شیرین‌ها. مرحمت میکنیم اکای رقمگیر. او میگیم شیرین‌ها. همه کسا خوش آمدن اکاجان ما. میدونیم اکای رقم میگیریم شیر پلنگو. اکای رقمگیر میدونیم رقم میگیریم.
میریم و رقم بگیریم شیرینار. مرحمت اکو رقم گیر. اکو مرحمت میداریم رقم بگیریم شیرینار. او میگیم گلت سبز روخت سبز روخت سبز. گلت سبز روخت سبز روخت سبز. گلت سبز روخت سبز روخت سبز. گلت سبز روخت سبز گلت سبز. کجانو میدونیم رقم میگن شیر پلنگو. همه دا برد بوری و همه دا پیشتری خواهونین. او میگه میرین دلشی زنده و سربلند خاناباد باشین. گلت گلی تریزه تریزه ریزه ریزه. کس سیمون از کنه خوش میجوشون بریزه. رفتیم اکوی ما میدونیم رقم میگیرین شیر پلنگو. او میگیم شما در کجانوی ما هم و کسخ شما دین شیر پلنگو. هر کی ما رو یاد کرد از آن روش مخدار بود. تا توان دوست ها را گم نکنید. دوست های مهربان را گم نکنید. در جهان به دوست بودن مشکل است. مشکل است آن کن کسا را گم نکنید. میریم مکوی ما رقم بگیریم شیر پلنگو. کجانو میدونی شیروی نر شوارا چکم یک خدا راست میدو سوال شیستر. الحمدلله. میریم کجانوی ما. او میگه شیر پلنگو بود برو پیشتری خواهانیم. همه کسا خوش آمدین. گلا دوار کار کردین که خون از کار کردیم. زینده و سربلند باشین شیرین. میریم کجانوی ما میجنگیم شیر پلنگو. میجنگیم. او میگه شیرین هر کی ما رو یاد کرد از عمر درددار بود. تا توانید دوستان رو گم نکنید. دوستان مهربان رو گم نکنید. در جهان به دوست بودن مشکل است. مشکل است هر کنید که گم نکنید. میریم کجانوی ما همه که سخت شماده شیرین همه دا بوری همه دا پیشتری خواهید. او میگه شیرین هر کی ما رو یاد کرد از عمر درددار بود. تا توانید دوستان رو گم نکنید. دوستان مهربان را گم نکنید. در جهان به دوست بودن مشکل است. مشکلات ها کنید کسان را گم نکنید. او میریم کجانوی ما همه کسا خوش آمدین شیر پلنگو. میدونیم اکو رقم میگن شیرین اکو رقمگیر مرحمت میکنیم شیر پلنگو. زنده و سربلند خانابادشین. همه دا برد بوری همه دا پیشتری خواهانیم. او میگیم سرت سبز روخت سبز روخت زیبا. وجودت بلا بود و به هر جای قدم ها پیش پیش پا بود و زنده باشین شیر پلنگو. همه کسا خوش آمدین. هر کی ما رو یاد کرد از عمر درددار بود. تا توانید دوستان رو گم نکنید. دوستان مهربان رو گم نکنید. در جهان به دوست بودن مشکل است. مشکلات ها کنید
کسال رو کن نکنید او خورم جانانا بهار شده است و کمی آی گل گلدانه من گل گلدانه من اکو رقنگی مرحمت میداریم رقم میگیریم اکو رقنگی مرحمت میداریم رقم میگیریم زنده باشین اکجانای من زنده و سربلند و خاناباد باشین همه کسا خوش آمدین اکجانای من او میگیم میریم درشی بارشی میشی همه دا بوری و همه پیشتری خواهانیم ای نر کامینو شیری نر جانانا بهار شده است و کمی آی گل دانه من در وقت بهار شده است و کمی آی گل دانه من دادان دوستان را گم کنه دوستانی مهربان را گم نکنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه کسان را گم نکنید ای بوی جان دارن چشم سیاه حس داری و آینه میشن جان با عشقت خدا عاشق دل جانانا بهار شده است و کمی آی وای گلی گلدانه من شده است و کمی آی عزیزی دیدم زلیخا یاری خوش گیرم زلیخا عزیزی دیدم زلیخا یاری خوش گیرم زلیخا عزیزی دیدم زلیخا بیا تو جانانه من عزیزی دیدم زلیخا عزیزی دیدم زلیخا یاری خوش گیرم زلیخا عزیزی دیدم زلیخا یاری خوش گیرم زلیخا تو کای داری دانی دانی زلیخا رفت اکوی رقنگیر مرحمت میکنیم شیر پلنگو اکوی رقنگیر مرحمت میکنیم شیر و اینا گلت سبز و رخت زیبا بود و سبزه بناز میویم مخمل ناز میویم و هر جایی قدم زنی قدمها پیش پا بود سبزه بناز میویم محرم ناز میویم سبزه بناز میویم محرم ناز میویم سبزه بناز میویم محرم ناز میویم از دل پر کردم مجنون آرام جان میویم از دل پر کردم مجنون آرام جان میویم سرت سبز و رخت زیبا بود و سبزه بناز میویم محرم ناز میویم و هر جایی قدمانی قدم و پیش پا بود و سبزه بناز میویم سبزه بناز میویم محرم ناز میویم سبزه بناز میویم محرم ناز میویم از دل پر کردم مجنون آرام جان میویم از دل پر خون کردم مجنون آرام جان میویم efir oldu ama kek bu şu an. Akay Rustam Akay TikTok amca mı? Akay Rustam Akay TikTok. Ey her casi seferdari kurban sarat gerdam kurban sarat gerdam ah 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 میریم اکو رقمگیر و معلمه شیر پلنگو همه دا بوری و همه دا پیشنهی خواهانیم زنده و سربلند باشین شیرینک هر که ما رو یاد کرد از اون وفادار بود سلطان دوستان را گم نکنید دوستان مهربان را گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان را گم نکنید الو الکسا صادق خوبی؟ پخدم شروع
چیکار در جایی؟ در جایی سویازن داری؟ در جوش داری توالتی سویازن نیست. خطی بچه ها هم؟ دیگر چکار شغل داری؟ سلامتی چه؟ خواهی مبارک شما. ای بیا رو تا سیاه نکشاید ها. اکا مدرن شروع نه. اگر تیم یک گردن زیخ شده بود ما بمرون. ای اکا او برای پکازو خواب پروس همه خیلی کردی که مقصد بفهمم که تو زیخ شدگی. ای دختر ما ترا میشناسون. خیلی برگم مبارک شما. ای برو تا سیاه نه که نفس گیری خیلی بشه پاد بی نفس گیری تا چلیا. اکا مدرن شروع نه مدرن اکا جانوی ما. کی؟ میدونم. خواهد دیدی او چخه پاتا نازده که برسی داشت دونه رفت. امروز با اجه بود پلبه میبرن شده اجه دو ماه سه ماه میزه تو بیاقی چی تا اگر میلیون بوده اجه میبرشن. یا شهر میزنی با چی؟ اگر ای دو ماه سه ای پنج موضوع اگر دارم جبه سکو ما بمرم. آخه تو بگو شرطه تو آخه دلاز دکی جیسه پاتری دلاز میستی. شرط باید بوری. پاتری همون داره. ای سوز. میریم مکه جنون میدونی. چند سال در زوری روز؟ شامه چند سال در زوری؟ ای پدر مادر دام تا بگی تو تاسیونا که 2 ساعت زیاد داری. خیلی میدونم اکاجونوی ما اکو میدورویم شرپلنگاه میدورویم او میگیم ای کار برود سوز ترا کار برود بخیر سوز اکاد را بخیر مو ترا بالو را دیگه مو را پیسانو میکنی آنا سو ای هورا تیفی کدستی کی آنا ها راست دوسته میریم اکوی ما میریم راسیا بلد میگیریم میرم این تو پاد خلاص شد او خیلی ترا اکاد رفت دیگه خطا گیرتگی آه شد چی میگه فوتو ترا راست میگه خیلی قطعا قهره بشه 12 بار گوده که بیچاره زنگ میزنی
ساز ما شامیرم ولی طور همونجاییم بابا خیلی بالا کن بیا جمعه شنبه کیا گفتیم میام روز دوشنبه من باشم با ایت پدر نرد تو فاطمه چه بیشتر که مرا بیشتر کن البته اگه اون نتونستم اون چیزی گفتم دل پیو برای دف شراب پیشم دو گناه دکنی مایی خیلی ساز چی میگو؟ کجا نیومده خونتونه؟ یکم اون بالا زدگی نیست او اخیر سنده همش خیلی ساز میشه زیخ نشم بگذاره همش اکا میدونین شروع نه اکا جانو میدونیم او بگیم کارت چی؟ اکا جانو میدونیم شیر پرنگو میدونیم اکا جانو ما کتا خشم آده شیر پرنگو لا دخترها کی چیک شد تا همه هنر داری تو میتونی میدونیم اکا جانو ما اکا جانو شما ما بگو که سر آیا کسی اپا میریم اکا ما میدونیم شیر پرنگو میدونیم اکا ما رفتم بگیم شیر رو همه دا بوری و همه دا پیشروی فهمونیم او بگیم دلشی میریم دلش همه کسا خشان شیر پرنگو او میگیم زنده و سربالان بوشه اکا رقمگی رفتن شونه میدونیم اکا جانو ما
میریم اکادونوی ما میدرویم شیرپلنگو میریم درش همه کسا شوی شیرونه او مگه شیرپلنگو گل دا او تا کردیم کفون سار کردیم میریم اکادونوی ما مرحمت میکنیم اکوی رقم گیریم میدرویم شیرپلنگو رقم میگیریم اکوی رقم گیر مرحمت میکنیم او میگیم خوش آمدین همه کسا اکادونوی ما همه کسا خوش آمدین شیرپلنگو زنده و سربلند و خانواباد باشین تو در این میریم اکادونوی ما همه کسا خوشحال شیرپلنگو زنده و سربلند باشین گل داد میریم اکادونوی ما اکو میریم دارش رقم میگیریم میریم اکادونوی ما میریم اکادونو میریم اکادونوی ما شیرپلنگو میدرویم رقم میگیریم شیرگاه همه دا بوری و همه دا پیشتری خونیم شما در اکادونوی ما همه کسا خوشحال شیرپلنگو زنده و سربلند و خانواباد باشین شیرپلنگو میریم اکادونوی ما شیرپلنگو میدرویم میریم اکادونوی ما میریم همه دا بوری و همه دا پیشتری خونیم زنده و سربلند و خانواباد باشین او او میریم اکادونوی ما همه دا بوری و همه دا پیشتری خونیم زنده باشین شیرپلنگو میریم اکادونوی ما زنده و سربلند و خانواباد باشین
Ama kasa خوش آمدین. او میگیم برین داعش. گلی تریزا رزا. کسایمون نوسنا خوش میجوش برزا. آباد باشین اکجان ما آباد باشین. خوش آمدین اکوای ما. او میدونیم اکجان ما شرپاوانگو میدونیم. میدونیم اکجان ما میدونیم رقم میگیریم شرپاوان. میدونیم اکجان ما شرپاوانگو میدونیم رقم میگیریم. او میگیم شرپاوانگو. میدونیم اکجان ما. اکا ایوان شش سه محکمه کده. میرین دانشی. شش یک دو چور. میدونیم اکجان ما. میریم اکجان ما شرپاوانگو. اکو یک دو چور. یک دو چور. اکای رستم همجا اکای رستم. اکای رستم همجا اکای رستم میریم. های هفتاد میویم زنش میزن. اکای رستم همجا اکجان ما. میریم یک دو چور. میریم اکجان ما. رقمو یک دو چور. میریم اکجان ما. اکای محمد جان علیک سلام. میریم اکوی ما. همه دا بور بوری و همه دا پیشتری خواهانه.
خدا باشکر کجان ما الحمدلله سوز اینجا 6 تیم 2 ساعت شد دانش جد کدا بریم دانش میریم کجانوی ما شیر پالانگو میدونیم اکو رقمگیر میریم دالشی شیرین میدونیم دالشی بولشی میشیم میریم کجانوی ما اکو رقمگیر یک دو چو اکای روستان همینجا اکای روستان اکای روستان همینجا اکا میدونیم اکو رقم میگیریم شیرین اکو رقمگیر میدونیم رقم میگیریم او میگن شیر پالانگو همه دا برد بوری و همه دا پیشنهی خواهانیم زنده و سربلند خانه آباد باشین همه کسا خوش آمدین اکوی رقمگیر مرحمت گلت سبز و روخت زیبا بود و وجودت بلا بود و به هر جایی قدم مانی کلوچات پیش پیشی پاد بود و او میگن میریم اکجانو شما دینا کو همه کسا خوشن شدن زنده باشین شیر پالانگو همه دا برد بوری و همه دا پیشنهی خواهانیم او میگیم کجانوی ما آباد باشین شیر پالانگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز درآمد بر زمین ای زنده و شیرین همه دا برد بوری و همه دا پیشنهی خواهانیم گل دا آب تر کردیم کفان کفان از تر کردیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز درآمد بر زمین شما دینا کجانو همه کسا شما شیرین زنده و سربلند و خانه آباد باشین او میگه میریم لایک رو زیر میکنین شیر پالانگو اکجانوی من لایک رو زیر کده و لایک رو زیر کده و لایک رو زیر میکنین گلت سبز و روخت زیبا بود و سبزه بناز میآیم بهره میناز میآیم با هر جایی قدم مانی گلی من سبزه بناز میآیم بهره میناز میآیم اکوی من رقم یک دو چور موخلی یک دو چور شیرین مرحمت میکنم کجانوی ما رقم یک دو چور یک دو چور شیرین مرحمت میکنم کجانوی ما همه کسا خوش آمدن گل گلت تریزا که ما بخدا 2 ساعت 3 minut شد من یک خود رفتگی نیستم اینجا چی نیستم و دام اینجا کرد همین در خانه بیکار مگه دوانه فیلم کشتم هیچ که نیست اینجا چی نیستم اینجا اگه مدام بیگفتم بازی کده هیچ که نیست چون سحری اوخما نیستم که محمد من نمیدونم اینجا چی خریشی در خودم سوز دو چشوان سحریه من نیستم مخکر سحری ما باید ساعت 5 که محمد افید داریم بریم اکو یک دو چور شیرین مرحمت میکنیم اکجان ما یک دو چور خوله یک دو چور اکای روستان همجا یونه اکای روستان اکای روستان همجا اکای روستان نباشه 5 هم خوله اکای روستان نباشه یک دو چور 5 خوله میشه اکجان ما بریم همه کسا خوشحال شیر پالانگو زنده و سربلند باشین مرحمت میکنیم اکو رقم میگیریم بوزی سر میکنیم شیرین زنده باشین شیر پالانگو گل دا او تر کردیم کفان کفان از سر کردیم همین خیلی که محمد نه که محمد خدا باشکر بعد ساعت 5 خیلی که در خیلی هستم سوزه تا ساعت 1 2 12 مقصد پیریک میرن 5 تو 5 میشین تو 6 شین و کار تا بودم پرابلم بعد یوسف تو ساعت 1 وقت 2 شداش 3 4 ساعت تو هم مینیمال تو 12 odam durun karton خونه نیست بوزینگران بگم میتونم بوزینگرانونو از جون ساریخ من بود اولدا وقت سوز بود تو ساعت یکی ماسکورا خیلی در یکی تیمور کردم تو یکی ماسکورا می بردم ساعت فوز بود رقم خول نبود ay چون چند قیکنشی می ساریخ خشت جان
میریم اکادون را در رقم گیره کبو جنگه شده نه آدم شدن که بافتیم 5 جان خوره اکا دوستان نیستن حالی ما نمیستن کو اگر اکا کامل وانه ما 5 جان خوره میکنیم میریم اکا 5 آدم یا رقمی گیریم خطر 5 رقم پر شوا آدم های بیرون تماشا بینو زرچه گندگی البته داری کدام شوری البته قزاقستان است که قزاقستان قرقیزستان که محوا البته قزاقستان قرقیزستان نیست سنتر Tataristan. Tataristan elbette ki. Tataristan da ka. Kati Tataroy mu ka? Şahri Soğuz aga Tataristan'a. Şah. Akay muhakkak da çikolata boru maşgul şeyine. Akay muhakkak da çikolata boru maşgul şeyine. Ako 5 odam ay baxdı raqam bigirib. فواری بهترین حکم محمد بهترین مخلوق حکم محمد تاول چند شده فوری بهترین مخلوق نوادیک значит من سو حکم محمد کلام ده حکم محمد ایمن سو کلام ده ای شوز نوادیک значит سیودروش سیگارش ها سیودو da bugün Sabzavanos mio ya siudu. Bakayım. Böyle bak hacının öyle yok şurada ki mamacığım. Me duruyum bak hacının bak şey palango. Me duruyum. Hamad mekinem akşam megireyim. Ha bak saç şamadeyn. گل بارم از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بینای باز آمد بر زمین زنده و سربلند بشین ما اکا ایسور شینا ایسور سیکی میریم اکا جونی رو میگیم مرحمت میکنیم رقم میگیم ما اکا ایسور میشینا ایسور او میگیم شید پرانگو دوست اون باشندگی دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست ای طرف قلعه ایسور کن ای طرف قلعه کن قلعه قلعه نه طرف گلخانه کن ای طرف گلخانیم میریم او میگیم گلات سبزور خده بابود و اکو رقمگی مرحمت اکو 6 آدم بخدا لالگی نه گلخانی 5 لالگی هم میدونم که طرف اوی گل میرای طرف دستی راست میبروی طرف بلو می دوروی ما کجونوی ما شیر پلنگو رقمگی رو او میگین شیرین سبزبانوز میآید مرهمینوز میآید از این پول کردن مجنون آروم جان میآید بدون کجا
ای زنده باشن اکویما همه که سخت شان شیطانگو همه دا برد بوری همه دا پیشتری خواهنی میریم اکجانی ما مرحمت میکنیم شیطانگو اکورا کامگی رفت صحب اکا انگلان شور بور باشا ست بوید اکا همش میشه او میگیم شیطانگو همه که سخت شان شیطان گل سبز و روخ زیبا بود و وجودت به بلا بود و به هر جایی قدم مانی کلوچات پیش پا بود ای جان بیا که توی آباد شود ای جان بیا که توی آباد شود سبز بنات میایم عدت کنات خلق بشنود ای وای الحمدلله خدا شکر جانانه بهار شده است و کلمی آری گل گلدانه من دم گل گلدانه من بهار آمد گلی ساسن قطار آمد به دهقان وقتی کار آمد به حالی لاله‌زار آمد بهار آمد گلی ساسن قطار آمد به دهقان وقتی کار آمد به حالی لاله‌زار آمد بهار آمد گلی ساسن قطار آمد به دهقان وقتی کار آمد به حالی لاله‌زار آمد در بزرگ تاکانسکی ها ما در نزدیکی تاکانس کار میکردم سال 2000 چند بود یکم اگرمش انگلیه در شش مونده یکم یکنی سال پیش ما در قریبیان تاکانسکی کافه عمر خیام میدونم وقت که جدا لیکن نمیدونم وقت وقت دوزه هست مثلا ما پیش کار میکردم بود 2 سال پیش بود کافه عمر خیام короче ما همینجای کاری ما با الکتریکا 15 минута راه بود چون 10 минута راه بود ما крокодильный ферма да кор мекардам дар онҷа ҷои крокодило буд крокодил бонӣ мекардам крокодил хеле чизо нигоҳ мекардам хай соз ага мекард бовар каме ба номи умари хаёл дахуя акава ресторан столовиёи ресторони акава кафе пафея дами сисед мода сисед мака дитая чун ба номи умари хаёл тоҷикоям акор медорем акор ақа мегирем 1 2 4 марҳамат шеринад 1 2 4 зиндаву сарбаланду хонобод бешон шерпаланго ҳамада бурд бориву ҳамада пештарӣ хоҳонем обод бошен акаҷонои ман дурои акаҷонои ман марҳамат мекунем шерпаланго марҳамат мекунем рақам мегирем ау мегем акаҷоно зиндаву сарбаланду
خانواباد باشین همه دا برد باری همه دا پیشتری خواهنی هر کنار یا سر از آموز برخدار بود تاونه دوستان رو گم نکنید میریم اکادیمی ما میدونیم رقم میگن شیرپلنگو کار چکر دوستان 5 هم خویه اون رو سایدنه میشنید نه بخش باید که محمد اونو بشنسیم شاید راستی خرید جدا انتظاری سندر مکا نه گونکا کم دمی کور بول کسیم دیگه وقت دو ما پیش اکا در کرکادین فرم ما هم یکم سولی کراسیون دگیم خوندنه ما دگیم با اگر رفتم با تاجیکستان در تاجیکستان خوندم با راستی آمدم کورکنی یکی ترینبورگ آمده بودم سترویکا کار کردیم اگم چند کار کردم 21 روز سترویکا کار کردم و استرویکا رفتم انا در کرکادین فیلم از زمستون 4 ماه کار کردم چند ماه جا کار کردم در اونجا کردم دکومنتوم تولید کردم انگلیس رفتم 4 ماه 5 ماه ایستادم در 5 ماه ایستادم با اینجا روز هست آمدم انا مسکو اومدم در مسکو در یا قطعه ارمیانو کار میکردم در و اخرانی بودم 4 ماه قطعشون کار کردم یا 5 ماه قطعی کار کردم و همین بعد دیوجا روز همین کار دومدم این کار چند قش بگیم یکم 5 ماه یا 6 ماه همین کار دیم ده یک ماه کار که 5 ماه 6 ماه یا 5 ماه در این کار مکا های تو باش که میشمش آکای خوشت نبیف علیک سلام اکام جون رقم میگیریم 1 2 4 5 مرحبا شیرپلنگو اکو رقم گیر میداریم 1 2 4 5 اکای ایوان همجای اکای ایوان همجا اکای ایوان جون او دم جا 1 2 4 5 خوله مرحمت میکنم اکا جون ما مرحمت میکنیم اکا چورا گینا چورا اکا گیریم شا چورا خیلی 1 2 5 اکی میگیرم مرحمت شیرپلنگو 1 2 5 1 2 5 میدونه اکو شش آدم یا رقم میگیرم نه شما یا آدم در رقم دیگه یا رقم میگیرم خودش کارتا پر میشه موضوع میکنه اکو هم کسا شون 1 2 5 1 2 5 شیرنا شما دن اکادمی ما هم کسا شون شیرپلنگو زنده و سربلند خانواباد باشین یک دو پنج شیرنا 1 2 5 مرحمت میکنیم اکو رقم گیر ای زنده باشین شیرپلنگو همه در برد بودیم و همه در پیشتری خواهنیم شما دن اکادمی ما همه کسا شون شیرپلنگو همه در برد بودیم و همه در پیشتری خواهنیم لایک میزنیم شیرپلنگو شتاقتی میریم دالشی پولشی میشی زنده باشین اکادمی ما او اکای سوادنو جون خوشان اکادمی ما اکای سوادنو خوشان اکادمی 1 2 5 خوله اکا میریم خوشان اکای سوادنو چوی کار دو اکادمی ما سلامتی و چخیل اکادمی خوشان ده اکادمی ما خوشان 1 2 5 خولی یای میریم شیرپلنگو 1 2 5 اکای بای زورکان 5 گرفتار 5 دوما 1 2 خولیمون مرحمت میکنیم 1 2 خولیمون مرحمت میکنیم اکو رکت اکادمی گرفت
Yakdı, yakdı. Aka Ivan, همینجا Aka Ivan. Aka Ivan 3 و 6 همینجا Aka جان ما. بریم دالشی. رقم 4 گیری. Akay خورشید همینجا Akay خورشید رکت هم میکنیم. Akay خورشید همینجا Akay خورشید. Akay خورشید. رقم 4 بریم دالشی. آو بگین. Akay bayz و رقم 5 رکت هم میکنیم. شما Akay سرمود. Akay bayz و رقم 5 رکت هم میکنیم. تا Akay Ivan رکت کدام بگین şeyler. Akay خورشید رکت Akay bayz و رکت هم میریم. Akay سوالمو رقم میده را دروازه میریم. Akay سوالمو رقم میده میریم دالشی. یک حکم میگیره. Akay خورشید چانس با Akay رکت هم Akay Ivan 3 و 6 Akay انا سوالمو رقم میده رکت ها. Akay bayz و رقم 5 رکت ها میریم. Akay رکت هم کنشیر پلانگو رکت هم کنیم. یک Akay رکت هم کنیم شیر پلانگو. Akay وانجو رکت کدام میکشیدن. Akay خورشید 500 پارت 400 کارتا دبوزی میریم. Akay می پارتن شیرین دار. Akay سوامو 500 پارت 400. Akay تیک تاک 7 تا میگیره Akay جون. tamam Akay بدرو پارت کنیم. میریم. Akay تیک تاک رقمی 7. Akay Ivan رکت Akay خورشید رکت کار. Akay سوالمو رکت کار میریم. Akay سوالمو 400 Akay خورشید 400 بریم دالشی. Akay بیزود چانس پارس Akay بیزود bayzo چانس پارس Akay جون ما میریم. Akay جواب میتیم. Akay Ivan چانس پارس Akay بگه چانسی پارس این 300. Akay bayzo 300 پارس 200 اون شینا میریم. Akay Ivan چانس پارس پولی خود نماد Akay. Akay Ivan خود اتوجیکسون پارتنر شینا. Akay Ivan خود اتوجیکسون پارتنر Akay جون ها خشون Akay جون اومگه پول 800 روبل اون شینا میریم. Akay تیک تاک رقم 7 رکت هم میکنیم. Akay تیک تاک رقم 7 رکت هم میکنیم. Akay تیک تاک 200 پارس 100 روبل گشم میریم. Akay بوده سال میکنیم. همه خسته خشون Akay جون ما او میگه میریم. همه دا بوز بوری و همه دا پیشتری خونیم. Akay تو سوال میکنیم. تو در کدام میریم رقم میریم شیرین شما همه کسا رفتیم. یک پکن است و رقمی 3 کارتا رو میکشیم شیر پلانگو. Akay تیک تاک 200 پارس 100 روبل دیگه دونه. همه کسا خشون شیرین زنده و سربالا باشه. Akay همه دا بوز بوری و پیشتری Akay میرسن رقم و خالی میشن بازی میکنیم شیر پلانگو. رقم و خالی میشن بازی میکنیم. او میگه میریم شیرین دوست اون باشه که گیر از دست دوست یک عروس بر خود بیاد دیگری بر دوست آباد باشه. Akay جون ما رفتیم. رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میریم. Akay Ivan 800 Akay خورشید 400 Akay bayzo 200 Akay سوالمو 400 Akay تیک تاک شیپان 100 رو دیگه دونه میریم. Akay ما کارتون دا بازی میکنیم که اوشا. رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 11 رقم 7 12 رقم 1 10 رقم 2 11 میریم. 20 پرید 11 پرید رقم 3 اوشا Akay Ivan رقم 4 میریم. Akay ها و خسخ شون شیر پلانگو زنده و سربلند اون آباد باشه. همه دا بور بوری و همه دا پیشایی خونیم.
او میگه مکدونی ما رقم 3 زد رفت رقم 4 همه کسا شما لایک شیر پلنگو میزنید میریم دالشی بولشی میشی آباد باشین مکدونی ما شیر پلنگو همه کسا شماریم 4 5 6 7 8 2 3 4 5 6 7 8 4 5 6 7 8 2 3 میریم دالشی اکای تیک تاک هفت او میمونه تا اکای ساعت میمونه 300 رو میمونه اکای بایزن 100 میمونه اکای خوشه 300 میمونه اکای ایوان 1200 رو میمونه اکای سمیجا علیک سلام شما خدمت ما رقم 4 11 رقم 5 20 رقم 6 32 رقم 7 20 رقم 1 11 رقم 2 31 رقم 3 21 رقم 6 اوشا و 32 اکای تیک تاک پافتو رقم 7 شما در اکادمی ما 6 زن میرم رقم 7 همه در بورد بولی و همه در پیشتری خونیم اکای تیک تاک رقم 7 پافتری اکا افیلار پیش میکنیم پافتو باشا که رکت کدام میگیریم میریم دالشی آباد باشه اکادمی ما همه کسا شمالیم باز میسازه خدا باشه که اکای سمیجان چون خیلی فرکت شغل داری شدن سلامتی و زندگی و کور و برو همه نیشته که میرسیم اکا رقم خوری بشم بازی میکنیم اکای ایوان 1600 اکای خوشه شیرپلان 200 اکای بیز او اکای سوادرو 200 اکای تیتای رکت شیدن شما در اکادیونو هم کسا خشان شیرپلانگو زنده و سربلند باشه اکای تیتای میپارته میریم دانشی برش میش اکای تیتای 300 پارتی 200 رو دیگه دونا میریم دانشی رقمی 7 10 رقمی 1 شیرنا 20 رقمی 2 اکادیونی ما 20 رقمی 3 شیرپلانگو 10 رقمی 4 اکای بیزو 10 رقمی 5 22 رقمی 6 ترینکا 3 توز اوشا رقمی 6 200 رو پلاکا اکای بیزو رقمی چانده اکا 5 پافتو اکا اکای بیزو رقمی 5 پافتو اکا میرین دارش اوشا اکا 200 رو پلاکا میرین 6 زد رقم رقمی 7 اکا بیزو رقمی 5 پافتو شنان شما در شیرپلنگو همه در بورد بوری و همه در پیشتری خونیم او میگیم پس اکای بیز دخشان اکادیم اکا رقم 5 خوله مرحمت 5 اکتاکا پس کشیدم بین دارشی پس بشه پس میریم 7 اکای ما رقم 5 خوله مرحمت اکا رقمگی رقم 5 مون خولی رفتیم اکای ایوان 2200 ایوان دو کارتا دا بوزی اکای خوشه 100 اکای بیز شما اکای سواد مرود 100 اکای تیک تاک 100 برین دالشی اکا رقمگی رفتیم اکای تیک تاک 5 اگیری تا اکای تیک تاک 755 خولی اکای تیک تاک 755 خولی شینا 7 5 باشه آوش نمکن برین دالشی رقمی 7 10 رقمی 1 biz akay Muhammed man naoşya sağda şeyna rakami 2 10 rakami 3 rakami 3 şerparango 11 rakami 4 4 22 rakami 5 5 22 rakami 6 6 davadro marhama sesadi akoy vadro marhama sesadi roz nabud minus rakami doktor khaliza bana müdürün 300 rubli marhama کو اکوی ورادرو کیان شیرپلنگو آدمای درون آدمای بیرون میریم ورم دریم اکاجونوی ما او میگن شیرپلنگو یو چای دو 11 آدم یکم کدوارا نداره پریکین 11 کس تماشوبینو لایک هم بزنید خطیابی 12 کسی نباشن 5 10 کمی کشو کدوم میزد او شاشا چون در خیلی 5 بریم تماشاگاه قرصک رو میکنه قرصک در تولید دلشی کسی زد اوشو اکای ایوان نمیدونه اکای ایوان
Aka Ivan şaşadır vardı tamam rastlayın. Tan şaş çor, tan şaş çor, tan şaş çor ve dalışın. Aka Ivan hazır sadrulun aka ve dalışın. Aka Ivan çarşıda olsa gel pan bistedi. Şaş da. Çor yozda. Pan o şaka ve dalışın aka şaş şaşıdadır bu. Asfali kartol. Aka menin ki o menin dalışın. Au megem ako hama kasak şoşe palango zinda ve sarbalanda konobol için havada burgori ve havada peşleri o şava kayıplarca o şava akay tiktak hangi meri havada burgori gül barma azamin acab gül meydanı dik kıvazat o azne bozama barzamin meri mako like hamedeme dalşi şan yakdı se çok pan kuşu o şava akay kuşudan müte o şava akay bari o şava yeme dalşi akay Ivan Şepan hazır ana 700 milyonla akay kuşu o akay ana sual durud o akay tiktak 600 rubl digal makam meri dalşi akami şaş 20 akami 7 11 akami 1 20 akami 2 21 akami 3 20 akami 4 21 akami 5 12 21 pari yakay kay یک مخوره رفتم یک مخوری یک کاری شده اینا به کومه دالشی سه شش پنج یک خوره اطلاع بودی پاسور میره مکو بدون رقم میگه براد رو مرحمت کی برام بدون 300 روبلی اکای تیک تاک 305 اکا اکای تیک تاک 305 اکا اکای ایوان اگه رقم تمام رقم 2 بریم اول کو سویا بشنا درویا Aka Ivan raqam tan Aka Ivan şaşad roada Aka tiktak Aka Ivan 1400 Aka tiktak 300 verin dalış ve Aka moha baxdo xasan minus raftesan Aka raqam yakim xoli bida neme şoq Aka nav etiraz falan gidiyor minusum olacak ha ma xiyolum yak turay nav odan bayağı set tuza görünmedi sad minusum kork hayır Aka verin dalışi bolşi آخر تایم ماها minus نداره وقتی ما minus نمیره وقتا در موبایل بازی باشه ها یکم سوژه هست خیلی خوب از موزه حال بریم ما minus نداره میره وقتا بریم از خطا شدن لازم میره درش دو نشان داره کمی 3 4 6 2 3 4 6 2 3 4 6 2 هزار آشا 1 2 3 4 5 6 7 8 1 2 3 4 5 6 7 8 آخر کم ممکنه مخونه کجای مکان Akay tiktak 300 Aka Ivan 1400 1000 oshraz agar raqami 3 22 raqami 4 21 raqami 6 22 raqami 2 tokikni had raqamu ako va kara bara 500 rubli Akay Suadmod Akay Khurshid bedure da 500 rubla Akay Suadmod Akay Khurshid da bara 500 rubla bedure sherina Akay Suadmod dura varda تمام زن شاید میدونه تمام اکای سامو خود تو قساش میدرو 4 درگان قدوشم مرحمت اکای خوشه در بازی پراستوی پافتوری اکای خوشه در بازی پراستوی پافتوری اکای سامو 500 پاپه ویگش 1300 میره دالشی ترینکا او رقم 4 500 پاپه مکا تمام 1700 رو اگر اش شامگی میره دالشی بولشی میره ما بوری تمام پارتی با میکروفون شده رفتین دالشی Akay Suadmo produmada Trinka TC AU raket akışına verin. Havada boru peşleri kohunin. Ve Akay moğa kartı kaçın. Rab da onu. Seysel agar dast madır Akay ama. Kuç han oz pul ne aldırma çıkıp pul pavta Akay Muhammed şudur. Akay Trinka. Ne yamadı Akay Trinka puli xıdır Akay.
Çansı parçaka Trinka. Rakami çor pulu ne maka? Rakami çor da var 500 rubla kime girer? Rakami çor da var 500 rubla. Ya ka Trinka ya pul zaman çıkın ne girdi bu pul apartman hayroş ne maka? Rakami muakhir sesa dur akacım. Verin. Da 500 rubla ka خوشه چرا بگیرم ای بچو جواب تنم خاک کجا میگین پول پارت نمیگین چی میگین اون ما حیران میشم دم اکای ترینکا اکای خوشه دا 500 رubla بگیرم شکا جون رفتیم تمام 1700 بگیرش سه نشون اکای خوشه خیلی 300 پارت 200 گنه پارت میشه نه اکای خوشه 200 گنه پارت کا میری دارشی چور کوش موز اکای خوشه چه ها نشه نفهمم که ببین میگیری نمیگیری ای چور نیست اکو باید اون ساعت کمی کشید ya var ya hadi bak sen. Verin seni şon şarj dırsı şarj dırsı şarj dırsı rafın. Yak dırsı çok pan şarj şarj farz ne da da ne değil. Trinka ya pula pazma göz bir aka bahşiş. Ako hazır ana sesa o şarkı zage rakami şarj merim. Akay suavucu program age rafım. Rakami şarj. 12 rakami 2 22 rakami 3 20 اکای سوال موجو 1300 اوشو چاکم داشی رقم دو دبا ای رقم یک خوله اکای محمد بتون تا شینا را بودی پراسپورت اکای محمد رقم یک دبودی پراسپورت خوله بتون شینا میرین دو زدتون رقم سه همه کسا خشوان شید فرانگو اکای محمد رقم یک دبودی پراسپورت خوله بتون دکا او مگه 300 دلار دو رقم ما این دیون باره بله اکای سامو یا اودان hazır بود 1300 چنه درشی بگیرشد تمام 3 4 5 6 7 1 yaxşı toqad doma da akay sağlamı iş kadar doma 1000 rubl بگیرشد bu 500 شد toqad doma دیگه درشی akay ivan 1400 داشت 1200 akay خوشه شپرانجو 300 پاسی 200 akay ana سوالمرو شپران 1200 akay tiktak شپران 100 akay muhammad rakam 1 300 پاسی 200 میره درشی شما در کدونو هم وقت شما ده شپرانگو رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 22 رقمی 2 21 و درست 100 روبلی رقم 1 7 نشون داد رقم 1 میریم برای 300 شپرانگو مرحمت میکنیم کدونو ما مرحمت میکنیم میدونیم 302 میدونه کدونو ما اکای وادرو مرحمت میدونیم 300 روبلی اکا ایوان 3 درو آدم اکا ایوان رقمی سه که باشه 1200 داشون 100 روبل دیگه شنا میریم 2 6 5 4 اکای ما 2 اکای سوالمو درانه دو اکا جون 2 6 5 4 نباشه رفتیم 2 6 5 4 8 odam وادرو مرحمت 2 6 5 4 نباشه همین الکتریکی او میگیم 4 دونما اکای سمیر جان 4 دونما 2 6 5 اکای سمیر جان 300 پافتا میگن کنار بریم 2 6 5 2 6 5 شما در کدوم ما 2 6 5 اکای سوال رو دم دور اکای سوال رو بریم 1 3 4 7 1 3 4 7 1 3 4 7 1 2 3 4 5 6 7 8 9 اکای سمیر جان 300 پافتا 1000 ویگ اگر او شما میریم اکو همه دا برد بوری با همه دا پیشتره او شاز دیگه نمیگیم
мерем акаҷонои ма. Акаи Самиҷон ака тамекин куҷош акаҷони ма вигиш ҳазор ҳамада бурд бориву пеш рави хоҳонем. Ау мегем мерем. Акаи Самиҷон омади вигиш ҳазор буд. Каши зад ошу ҷону шава. Рақам як акаи Муҳаммад. Акаи Самиҷон омади рафт омада кард. Рақами як 20. Рақами 3 22. Рақами 4 20. Рақами 7 20. 3000 ошу ака аз сани карто. Ау мегем шейпаланго хуш омада акаҷонои ма. Акаи тик-так ҳард рақамо пафтара шуда. 3000 мерем рақами 4. Ҳама каса хушои шейпаланго зинда бошен шуда. Ау мегем акаи Самиҷон данасӣ намдаза. мерем ҳама каса хуш омадем. гила даво тар кардем кафон аз ҳар кани шуда. ҳама каса хуш омаде шейпаланго. гула сабзу рухат зебо бодо. рақами 3 ошу рафтем. рақами 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2. акаи тик-так ҳар рақамо пафтара. акаи Иван 1900 1700 1000 вигиш буд. акаи Фуршед 100 рубли она. акаи Муҳаммад 100 рубли. акаи Салмон 1100 она. акаи тик-так минуси 100 бошид. акаи тик-так минуси 100 рубли. рақами 4 10. рақами 5 20. рақами 6 11. рақами 7 22. рақами 1 22. рақами 2 11. рақами 3 20. бо вара 300 рубли 7 нишону бо рақами 1 мерем. вара дуро марҳамат вара медорем 300 рубли. шумо акаҷонои ма ку вара будои 300 рубли акаҷонои ма ку чӣ гап мешавад шерона. акаҷонои ма мерем вара барои 300 рубла. 5 дуромад 3 дуромад. акаи тик-так 400 ракета кадар мегирем. акаи Иван 1400 мумна. рақами 264. марҳамат акаҷонои ма 264. акаи Салмон намедоред 264. ау мегем шейпаланго 264 акаҷонои ма. ку акои барадуро марҳамат вара медорем 264. ау мегем. гулат гули тереза тереза реза реза касай муроз кунад роз бреза. 264 акаҷонои ма 264. ҳама каса хушони шӯрина зиндаву сарбаланд бошен хонобод бошен. ау мегем мерем 1 3 5 7 1 3 5 7 1 3 5 7 рафтем. 1 2 3 4 5 6 7 8 9. акаи тик-так оғо шудем. акаи тик-так оғо шудем. задагира оша шерпаланго 1000 рубл. акаи тик-так омади. дӯсти азизам бету бетамизам ва алейкут барсалом қурбонҷон сози хуб бачаӯча. ау мегем мерем далши бачаӯча сози хуби саломатиё соз тинҷама хуб амонат. акаи тик-так омад акаҷон чокаи қурбонҷон. акаи тик-так омад акаи тик-так. мерем. рақами 1. акаи тик-так омад ака 21. рақами 3 10. рақами 5 12. рақами 7 21. бо вара шуда акаҷонои ма вара 500 рубли аз сани карто. ҳамҷа гашт зинда бош худо ва шукр қурбонҷон бачаӯча рақами 3 мерем. акаи Иван рақам тамедорӣ худо ва шукр қурбонҷон инҷама гашт майда майда рӯзу ҳофизи дигари набуд ки бишна сармаштагим ина якам ду се ход рафтем корчотасид дигар сози буладҷон саломатиё соз. акаи Иван 300 рубла 5 ки медорад 500 рубла. акаи Иван 1400 дош 900 рубли дигар. акаи Иван 5 акаи тик-так медорад ё не 5 холи дуромада метавад барои 500 рубла. ягон каса аста 5 бутамид барои 500 рубла вигиш 1700. агар 5 будурояд надуро 1200 мерем. ау мегем
5 арка тик-так хизма мегир арка тик-так. Мерим. Зинда бошен шерпаранго. Ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ қонӣ. Акои ма мерим. Акои тик-так меҳнат кард. Меҳнат кард 5 будура бо меҳнати зур мешавад. Мерим дарси. Набоша хай мерим. Як нишона рақами 3 мекашем зарагира оша 1300. Рафтем. Рақами 3 7 1 3 7 1 3 7 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. Мерим. Рақами 3 ака Иван. 11. Рақами 7 10. Рақами 1 11. ҳар ду рақамҳо вара кардам 600 рубли вара. Акаи тик-так рақам тама дорӣ. Акаи тик-так акаи туҷаке клуб боз бесо акаҷони ман рақи се гуфтаги ту да бозия тамошо карда бинавис акаҷони ман. Акаи тик-так рақам тама дорӣ да 600 рубла. 650 600 рубли карочи. Акаи тик-так ҷавоб тенда боша байн ҳамда ака мекунем кадом мезан ошу шавам. Берем. Акаи тик-так эфира пеш мекунем ҷавоб тенда акаҷони ма. Агар дуроя 1300 буд 1600 медуроям. Берем. 1700 меша. Акаи тик-так медурои. Ду дуромадана то тоқ 7 медурои акаи тик-так. Тоқ 7. 7 ихид медурои тамом ака. Берем. Акаи тик-так тоқ 7 ихид дуромадана тамом. ҳафт тамедуро рақами тик-так рақами 7. 7 боша рақами 7 ихид мекашем 1700 бигир 600 папрака. 7 1 3 7 1 3 7 1 3 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. Бе акаи тик-так мепартем. Иу мегем берем гул барома аз замин аҷаб гули нозанин дид ки вазиятҳо аз мин боз даромад бар замин. Симпата пита папа мерим далши. Ака ракета мекунем акаҷони ма ракета мекунем мерим. гул барома аз замин аҷаб гули нозанин дид ки вазиятҳо аз мин боз даромад бар замин. Акои ма эфира пеш мекунем. Акои месен рақамҳо да баъди варақ холия. Бозӣ мекунем акаҷонои ма. Неё хака тик-так. Оли мебинем акаи тик-так мебинем. Наёмада акаи тик-так сунушена. Акаи тик-так пуло наёмад акаҷон. чек шарои карда ватсап шена. Акаи тик-так чек шарои кушена мен дарши. Тамом ака чек шарои кушена пуло наёмада. чек шарои мекунем акаҷони ма да ватсап чек шарои мекунем. наёмада ака. Акаи тик-так чанд сум партофӣ акаи тик-так. Ана пуло домад ака. Пуло дома 700 партофӣ 100 рубли дига дома ака. Берем. Акаи тик-так на пуло гузарони омада ака. 700 рубли партофӣ 100 рубли дига дори 1700 агар оч рафте рақами 7. Тринка рақами 1 20. рақами 3 хоки хунук. Оша ака 200 дига пада ака акаҷони ма 1700 буд 1900 гол зади.
میرین 200 حرکت آش شبکه میگیم میرین havada bu akay fita peş kaka ne yapıyordum oğlum güzel olmuş ama میرین شما دو اکجانوی ما akay fita fita peş koki rakam زد میرین واسه تو زنده باشین تو خوش هستن ولی درگیر آش میگیم میرین شیر پالانگو هوا کسخ شال شیرنا او میگیم اکجانوی ما واسه تا توز گریشه آش شبکه میگیم رفتیم رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 میریم یه اکای تیکا ایفی تا پیش که بچه ها اما اکای ایوان 700 روبل دیگر نونا اکای خوشه او اکای محمد او اکای سازمون 1000 او اکای تیک تاک 100 روشه 1900 2000 میشه 1800 روبل دیگر اکای تیک تاک میره دارشی رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 رقم 6 11 رقم 7 با 21 با وارش شیپالانگو 300 دو نشان دو رقم 3 میریم اکای وادرو مرحمت 300 روبلی اکای تیک تاک مرا فهمیسه او بگو آه فهمیسه میریم اکای ایوان دواره میدروی اکای محمد دواره میدروین میره وارا 300 روبلی soyboy rakamı rafting vara 300 روبلا وارا 1700 روبل بود بعد سه تا تو زدی 1900 چی 200 پدرکن 100 داشتی 2000 شد خود درف 1800 دلار که تیک تاک میرین اکای ایوان اکای محمد نداره باین ام دا اکا گنه میکشیم شا هیچ کاکی نداره باین ام دا اکا میکشیم کدر میزن اوش شوا او میگن شیطانگو تمام زد یک پس یک پاس اگر 5 اکا دیگر اکا میزن بوزی اکا ایوان ندو میرین زنده باشه اکا جانو دو نشون دو رقم 7 میریم کاش زد اوش هم 600 رو بود شما ده اکا جانو با رفتیم اکا ایوان هم دو اکا ایوان هم ببرن سید اکا جان اکا ایوان هم دو اکا طرفه کسایی شده اکا ایوان هم دو شینار نیست رفتیم 7 2 رفتیم رقمی 7 اکای امینجان 22 رقمی 1 دا رقم 1 با اوش شاکه از تانه کرده میره در شهر رقم 1 هم وقت سخت شاده آن اکل لایک رو زیر کده میریم دالشی اکل یک خولی های اکای محمد یک پافتور های اکای خوشه رقم 4 پافتور های شینا اکای محمد اکای خوشه رقم 4 پافتور های کجانه ما جواب میتین شوی پلانگه رفتیم رقم 1 2 اکای خوشه اکای محمد جواب میتین یه اکادمی ما ایفی هم نه اکشگاه اکادمی اجازه داره شینا اکاد تو همه آدمایی دا که یک خود میگیرن که 2000 بوی میتن یا خودی میگیرن 2000 پویا که اگه خودشونه میگیرن شینا خفه نشه اکادمی ما 600 تا که 700 اکادمی 800 تا اکادمی ما اکا ایوان خطر به یقینی هزار بود شما گیر کنم اکا ایوان شیرپالانگو میمونه 500 روبل اکای سواد مرود 900 روبل اکای تیک تاک 2200 روبل کارتو دا بازی یک چور پاس اکای را خانگی باشه مرحمت یک چور خولی یای یک چور های رفت یک چور اکا خولی طرف رقم 1 21 رقم 2 20 رقم 3 12 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 و درو 200 روبل soyboy رقم میره رقم 1 رقم 4 رقم 6 برکا
وارد 200 روبل رقم درفتیم. وارد رو مرحمت وارد 200 روبل. شما نکردیم ما 5 درآمد. اکای تیک تاک 5 که دروی 2000 اود نمونه کار میره دارشی. اکای سوال رو درات روان. اکای سوال رو 700 روبل دیگر نمونه کار میریم. رقمی 73 اکا ایوان سه رقم دروی اکای تیک تاک 7 نمونه داریم. میریم 73 شل پرانگو خلیه دواره 200 روبل. میریم اکو همه دا بود بولی و همه دا پشتوی خونه زنده و سربلند خانه آباد باشین همه دا بود بولی و همه دا پشتوی خونه 7 همه گیشه پرانگو 7 دواره 200 خلیه رفتیم گل تره ریزه دست از ما نوز کنه میریم 2 4 5 6 1 7 ما خلیمون درگیر آش شما کجون ما میریم 1 2 3 4 5 6 حالا که در رقم که در اومد 900 روبل میره درگیر آش رفتیم رقمی 2 21 4 10 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 1 خاکی کنیم رقمی 2 آشان 900 روبل از ساله کارتون داشت رقمی 3 او میگم آش رقمی در میگم همه که سخت شده پرانگو زنده و سربلند و خانواباشین 200 میریم رقمی 3 او میگن شیطانانو لایک رو زیر کده فراموش نکردن میریم دارشی آباد باشین اکادمی ما شما دا اکادمی همه کسا 200 رقمی 3 4 اکو یکی 4 خوره مرحمت اکادمی ما رقمی 1 4 خوره اکو رقمی میریم دارشی بولشی میشی اکای ایوان 300 نمونه اکای تیک تاک 1800 نمونه اکای سوامو 700 جمع 900 1600 1500 روبل دیگر نمونه کرد میریم شما در اکادمی ما رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 7 شما رقم 1 میریم اکوی ما مرحمت میکنیم اکو رقم 1 4 خولیه اکادمی ما مرحمت میکنیم رقم 1 رقم 4 مو خولی بودای میریم دالشی بولشی شوی پلانگو زنده و سربلند و خانوابا باشین همه کسا خشار شده گل زارم از زمین عجب گل نوزمین بیت که وزیت ها عظیم باز زارمات بر زمین آباد باشین اکادمی آباد باشین رفته چور اخیر اکای خوشه رکه تبکنیم اکای خوشه رقمی 4 رکه تبکنیم میرین دالش یک مون خولی مون میرین میپاکم تا هم اکای پارتی میرین دالشی اکای ایوان 300 سال دیگر اونا اکای تیک تاک 2200 اونا اکای انا ساعت مرود 1500 1400 اونا اکای خوشه رکه تبکنیم اکای خوشه رقمی 4 رکه تبکنیم میرین دالشی درم تا اکایش دار میکنیم میریم همه دا برد بوری اکای خوشه رقمی 4 میپارتیم اکای خوشه 300 پارتی 200 روبل دیگر اونا میرین دالش 1800 جمعی 600 10400 بشه 200 تا مینوس که 2200 نمونه که تیک تاک جون ببخشید اکا میرین دالشی تمام ولی باشه تمام اکا میریم اگه قبول باشه تمام اکا جون من شما خودتان میریم اکای خوشه 200 گرم رقم 1 11 رقم 2
акай тиктак ма то дар киҷо 1800 гуфтам. گفتم که 1800 کارتا زد 1200 اون که ما تا در یگان جا که 1800 نگفتم رقم دو گپ تو ما تام دروغ که رقم دو 11 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 10 10000 داشت میگم نگاه کجا 2000 داشت کجا ما دوباره رقم 5 دوباره 1800 شو اکای سوال رو زدش کجا правильно بیوم هم افیلا کفو کنم بو هم یک کلی پیوتا کنیم چی بیوز میبینیم اکای ما که کاری که رقم تا روز بتابلی که تیز روز میگی بیو تمام از اکای ما این افیلا کفو میکنه که تیتر چه خاطر تو درگور کنیم افیلا کفو کنیم خوبه یا اون تاگ میسم اکای جون ما پیش همه چند سال داشت اکای مو Akay var sadece sert görme. Akay tiktak daha zor sanırım. Akay bak daha şey Akay var sanırım. Akay tiktak hazır haş sanırım. Akay benim hafta seyahat geçiyor falan yok. Hafta seyahat. Ama kitle akşam durmadı. Sadece bu mevzuda göre uşağı. Akşam idi. Hafta seyahat geçiyor falan. Kayıvan seyahatını durur. Akay tiktak haftanı durur. Ve sualma 700 روبل دیگر رو مکان بریم رقمی 7 اکا ایوان سن اکای سوالما درد روان 5 دروان اکای تیک تاک 5 که درولی 2000 اول مکان ساعت فوز اکای تیک تاک جون تاکان همی خوشی سوکی تو فقط ما گرام کمی اونه معلمه اترا برا که درس بگه اترا بخدو 22 10 11 توری بریم 2000 دوشی اکای 2200 دوشی دبر 2000 ما با دیواره یا خودگر 1800 متوری است 14 رقم 5 رفتیم هم کسا خشونی اکای تیکه ما با تو حفیظ هرینگه تو چیزی بی ما ها گفتم میگه مکرتا بریم دال شما یا هفتاش نه یا روز نه دایی فیش شش موش دایی فیش ما نمیدونم چای سو میکنیم 14 رقم 5 رفتیم هم کسا خشون شپرانگو او شا اکای میگیم هم دا بود بوری هم دا فشاری اک بیگی برای نه اکای علی جو بوری پلاستر من دارشی دابودی پراسو یا خوله کلی میگی شینا 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 میره دالشی اکا ایوان نموتا مینوسی سال اکا جونیما اکا تیک تاک 2000 اود اکا اکا خوشه 700 روبل دیگر اکا اکا سوالمو 1300 رقم اکا کی میگیره اکا جونیما او اکا الو او اکا ای بچه بدی برای خود را فوقه اکا ای گوش که اکا تیک تاک دوباره در اومدی پرایوی نکا گوش که خب واس نکن او واس نکن بفهمم تو خون همی کارتا ما بگم خطای بازی تو مرا کو گرا میکنی گوش که اکا 2200 دوباره در اومدی پرایوی نکا پرایوی نه رفت 2000 مونده اکا بعدی ور او گوش کوخی ورای کی زد اکا جون آخه 1800 اکا افیو تخفا که جون تا گرده میام افیو اکا ما میکنم زن درست میکنم کارپو تا پاس میکنم التماس زد کانال ما بوزک شرکا ما از ترک بعد کازاد همه که بیاکا تو در لوبول برم من تو اکا بازی می جزیر میکنی باخدو افیو ما تو ما میکنی گوش کاکا اول بی خوش کاکا خوش ایوارا خوب کن تمام بعد دیوارا باز بعد دیوارا بینم اینا نگو گوش کاکا تیک تاک گوش کی اینا ما افیو اولی گوش کن فقط کنن کارتا ما بگم بخواه تماشاش کنیم آخه بچه میمای بازی تماشا کنیم
این آخی برای اکن ما افیرم در کنم افیرم بکنه در افیرم آخی اکنه تلفن به دوا این ساعت داده در کسات بکنم بگی کارتو تا پاس میدیم دیگه بازی نکنم میفورتا دوباره درآمدی گوش کاکای تیک تاک گوش کاکا 2200 داشتی آخی گوش کن تو بخشو دکشو به عقل کاکای تیک تاک 2200 داشتی دوباره درآمدی 2000 مون بعد دیواره با خود شد 1800 مون در کارتا زد 2200 بشه پراوی نکا برایش رقمی 2000 کدام 600 تومن رقمی تو زدی آخی اکا یا بار 2200 داشتی پراوی نکا جونی ما پراوی نکا پراوی نه بعد 2200 وراش نکا جون رقمی دو گوش کن رقمی دو درآمد گوش کن رقمی دو درآمد رقمی 5 خیراز دیگه برو بابا پارتون پلیترا پارتون 7 و 5 خوله اکوی ما رفتیم 7 و 5 خوله کارتا ایسا کجا قتیما دیونا میشه بی عقل چه مادر وقت دو کیف میکنه بوزیامی به سواکو رقم جو باجو کنی خانم یعلو خاصا میفهمونش خش فراغ میگیره به ما کنی پول امرا پارتون دیو ای چه روز میدونه فیلم کینو میکنی میگی مو باید اگون گودکین چی ما اکو یا ام تاگ میسن شیرنا نمیفهمم دوزی نکه چی ترا دینه هم در کازالش میکنم میگم همین خالی وارای 200 روبله ویگیش 1200 وراش با 600 میگه کی تو چوا 600 کاری 900 نیم ساعت بازی مرا این مان کرگیال نیم ساعت بازی مرا مان کرگیال اون ایده سوما چانسو برا که 2000 این ماه برا اکت چه معنی تو بازی کردن نکردن خوبه ای چی ای بخت دوامون میفهمونیشا گوش نمیکنه خشب پرا میگیم ما بده حافظ دیگریم که ما را قل کردن میشینه و خود چاش اگه ما چند شش موشی در دوی افیرم اکی ما نمیدونی که دیگه که چایی سوکتو میکنم میره مکوب 7 و 5 خوله یک هم خوله میره اکی بهروز اکی یک اخیر اکی 7 و 5 خوله میریم درشی همه کسا شانده کجونه ما 7 تا بگی یک هفته بگیریم اکی بهروز جون میریم 14 اکی 5 6 7 1 2 3 یک هفت خولی اکی بروز دارد هم بگیم یک خولی شینا میریم دلشی هیچ محدود اکی ایوان اخمو پافتره که بیم اکی ایوان ما بروز ما دیم خود او اکی شد رو اکی یا اخدم یا odam ku bozda dar kunj megoyda tamam اکی ایوان جون minus 300 ما کجونی ما میریم دلشی اکی تیک تک پول شرای کردم اکی خورشید 700 مونده اکی سوارمو 1300 دورا میریم کی دور اومده بازی اکی شاروخ اکی حافظ اکی بروز اکی چند بگیر اکی بروز هفتی خوله یک هفته کجون دیگه خوله شما تمام 5 خوله میگیری اکا اکی سوالمو دینا بانو میالو کو دو دینا بودی وراش دا گوش کاکا 200 روبلیای سه رقم ورا کا
1200 ویگرش 1200 میشه با وراش 600 روبلی آدما درآمدن ویگرش 3000 شد کارتاش از بعد دیگه خیلی میگه بود وارا 900 روبلی شد تو چون 600 گذروندی میگم اکا وارا 200 بود ات ایسو من خو افیر در کنج گل اینی ویدیو در کنج افیر گل نمیکنی بازی تو من مجبور میکنم میگیرم یورو نمیفوت بازی نکنم اکا شروع رقم 5 اخیر رقم شینا اکا شروع رقم 5 رقم میکنیم بریم دالشی اکا بیروز رقم یک هفته میگیری هفته خوله اکا جون اکا بیروز رقم یک هفته میگیری هفته خوله اکا اکا بیروز افیر تپش گرفته هفته خولی اکا شروع گفته تا که 5 اخیر رقم اکا جون اکا بیروز رقم 5 رقم 7 اخیر 600 پارد 500 دیگر بریم یک کی میگیره شیر پالانگو رقم یک تا وکای شروع وکای تمکنیم بریم اکای شروع 5 اکای بیروز رقم 7 یک خوله اکای شروع می پارت اکای رقمگیر باشه مرحمه شیر پالانگو اکای رقمگیر باشه مرحمه کارت تروی کن اکای کارت 929 تا 1 60 60 اکا جون 929 تا 1 60 60 اکا مجموعه اکا جون مجموعه پارتون بریم دانش tamam o zaman puli pambe gab نیست اکای سامو 1200 روبل گل باشه اکای شروع پارتوی اکای رقمگیر رو میدونیم بخدا گرم اکای سامو خیلی ناستینا میگن کیف بوزا میپرونا ای سوکتا نمیتونن کو اکا میفهمونش اکا اکای میفهمونش میگه همین خالی شد باکالا نمیگیره بانو الله قسم همین آدم این آدم کو گناه شه باکالا نمیگیره دینا همین قشی اکای سامو اکا وارا همین خکو میدونه که نیپرا فوجی اکاجوی وارا 200 بود ویگرش 1200 دبو وارا 600 میشه نه میگه توی سوکتا نمیدونی وارا 900 میشه اینی میگه که همون آدم اگه بازی کردستای همون آدم دور اومده آدمو رقم دور آورده خطا نبوده ای با کارتاش دوباره استراگه من خطا کردم برای ای پول دیگه خسارش مکه شروع کنم چه سرش مخبود های اکای شروع خود بچه‌ها اوشت مکمه در رقم 5 رقم 5 22 رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 رقم 2 22 رقم 3 11 رقم 4 20 آخه علی یاس اکا علی یاس ساش بود نمیگو خاکا جون مامان ندیدم پول تا که وقت دو آن خودش هم تو فکر باراش شیر پرانگو با خوب نشه بعد یک کمیکی شاکا فاین شو داره رقم 6 میریم تمام 300 دو شو زوت فکر جون اولا کاری جون شینا روز رقمت میره مکای بالا درست 300 اکا علی دواره بودرو کی میدونه 300 روبل 600 خول می شاکا جون ما نستای سوی بوش میریم وارا 300 روبلی وارا تقسیمش کن تقسیم نمیشه کارتا میکشم اکا میریم هیچ کنامه داشته پرانگو 1 7 6 3 4 اکای شروع نمیدونی شروع خود رقم دوازده اخت اکای خورشید اکای خورشید اکای بیروز رقم 7 درو وارد 200 روبل دیگه شونا میریم 7 درو ما تمام هیچ کاری سا کجا ما اکای علی دوباره 300 روبل نمیدونه شنا اکای علی میریم دالش همه کسا شون شد پرانگو زنده و سربلند خانه آباد دوشن شده و همه دا برد بوری و همه دا پشتری کنونی او میگه شد پرانگو
گل دارم از زمین عجب بولی نازنین گفت و در پا از بین باز دارم بر زمین. اکای علی جان دواره نمیداره اکای علی جان های نباشم میرم اگنی 7 2 5 7 2 5 7 2 5 میریم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 میریم دار شکر جان ما اکای بیروز 216 اگر اوشا 7 انا 8 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 5 20 رقمی 7 اوشا اکای شروع پافتور اکا میریم دار شکر رقمی 1 اکای شروع پافتور اکای علی همیشه اکای علی اکای علی همیشه اکای علی میرین دالشی بولشی میشه همه کسا شما کدوم ما زنده و سربلند و خنابو باشه همه دا بور بودی و همه دا پیشروی بگی تو شار بازی داره و 7 انا 5 اکای سوالمو ها رقمو پاپا یک پاس کدوم ما اکای سوالمو جون جواب میتن شیطان میرین دالشی ولی اکای علی خولیش داخل میتن تو شار باید دواره خولی بود دا بازی پراسه بازی داره شروع رقم 5 پافتوره اکای شروع 5 پافتوره اکای سوال مرو کو اکا جواب تشینا ببین اکای خوشه 600 یک پاس اکای سوال مرو 1100 اکای شروع پافتوری اکای بیروز 200 7 انا 800 زدی 1000 میشه 900 روبل دیگر اون اکا جون ببین دالشی اکای شروع پافتو باشه رکتا اکای علی جون رقم یک همه تمش شرنا اکای علی جون رقم یک اخد شرنا 300 200 روبل دیگر اکای علی جون یک اخد اکای شروع رکتا اکای شروع هم بازیکن باشه خطر 200 پاره دو خودی بره اکای خودت نکنه نه اکای علی جون رقم یک اخد شیرنا اکای علی رقم یک اخد اکای شروع رکتا اکای شروع جوش اکای شروع ای بچا پرت اوکی بچا نمیشه نه اکا پول رقم 5 مخوله رفتیم اکای علی جون یک اختا شیرنا رقم 1 20 رقم 5 خوله اکا مرحمه رقم 2 22 رقم 3 10 رقم 4 10 رقم 4 10 رقم 5 33 رقم 6 20 رقم 7 11 میرین در شکل 15 رقم 6 میریم همه در بود بارو پیشتری خونه میرین درشی شما در کجونه ما زنده و سربلند باشه رقم 5 خوله میدون رقم میگه شده نه او میگه شد پرنگو گلا دوال سا کردیم کنترل سا کردیم زنده و سربلند و خانواده باشه میریم رقم ما همه کسا شما دیم لایک هم بزنید شد پرنگو میریم رقم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 میریم اکای علی جون 100 روبل نمونه اکای بیروت 800 روبل نمونه اکای خوشه شیپاران 500 روبل نمونه اکای سالمون 1000 آقا نمونه کم بریم دالشی رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 بریم اکو 21 21 21 وارا میدونیم شل پلانگو 200 روبل 7 نشون دو رقم 1 رفتیم اکوی برادرو مرحمت وارا میدونیم 200 روبلی شما در کجونه ما همه کسا شما مرحمت 7 نشون رقم 1 بریم 200 کی میدونه کجونه ما وارا 200 روبلی یگو کساس نباشه باید این وقت کمکش میریم داشت او میگن هم 3 و 6 هم خوری اکو رقم 3 و 6 هم خوری مرحمت اکو رقم میدونیم 3 و 6 هم خوری او میگن شوی پرنگو همه دا بود بوری و همه دا
پیشایی خونه شیرین از زنده باشن شیر پلنگو. دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست. بریم اکا دو ای هفت دو چهار برای کردن. ببینیم کی برای کردن اینجا در پدر کردن. هفت دو چهار برای کردن هفت نشون برای کردن. یک سه شش پنج حلیمون بریم دلشی. دو چهار هفت دو چهار هفت دو چهار هفت بریم. اکا رقمگی رفتیم شیر پلنگو. رقمی دو اکای سوالما دیمو 22. رقمی چهار 10. رقمی 5. رقمی 7. خاکی خنک اکا سوالما جا او شاشه نر دو زد بریم رقمی 3. هم کسا خشوان شیر پلنگو. اکا 3 6 5 خوله مرحمه شیرنر. رقمو 3 6 5 من خولی یک بریم. همه در بود بوری و همه در پیشتری خونید. دو زد بریم رقمی 3. اکا 3 رقمی خولی داریم. مرحمت میکنین شیر پلنگو. زنده باشین شیرنر. او میگیم او شاکر سوالما جون 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 بریم. اکای علی جان او اکای بیروز 700. اکای خورشید 400. اکای سوالما 1500 شیرنر بریم دلشی. اکای علی چرا بگیریم رقم یک اخته اکا جان ما او شده اکا چرا بگیریم اکا علی. اکا علی جان چرا بگیریم اکا علی جان یک دادم سیم خود رفته او شده اکا. میریم اکای فیلتر هم فش میشه پلنگو. رقمی 3 10. رقمی 4 20. رقمی 5 20. رقمی 6 11. رقمی 7 20. رقمی 1 اکا علی جان 22. رقمی 2 22. برای 300 روبلی صاحبو رقمو کی برای میدونه برای 300 روبلا بریم یک نشون دار رقمی 2 میره اکای فیرا پیش میکنه برای 300 رقم اکا جان ما همه کسا خشوان شیر پلنگو. اکا علی افیرا پیش که اکا یک سه خود دو رفت اکا جان ما سیم خودت او اوشتگی کارتا دا برای ایسو اکا جان میریم. اکای بیروز 7 درو آردن. اکا بیروز رقمی 7 درو آرد 400 رو دیگه شونا دیگه مافین هیچ کنه در 3 6 5 خوره میریم. اکای علی افیرا پیش که اکا جان بریم اکا نیزی چی تایی میریم. همه دا بود بوری و همه دا پیشتری خواهونیم زنده باشه شیر پلنگو. او میگه شیر پلنگو گل دا بوله تریزه ریزه کس سایمون نوست کنه خوش میگوشت بریزه زنده باشه اکا جانوی ما. او اکا علی جان خیلی نمود اکا علی یک اخته اکا جان سه خود رفته اوش دیگه اکا اینا کارتا دا برای ما شیرنر زرگیر اوشا 800 رو بود. اکای بیرو جان 400 داشتی شیر پلنگو. میریم دلشی. آشه افیرا ما پیش بودستم چکار افیرا ما خفه میشه که علی جان برین دلشی. افیرا ما بودستم رقمی 2 10. رقمی 7 22 1 ترینکا اوشا رقم 1 ای 800 رو بود. میریم همه دا برد بوری و همه دا پیشتری خونیم. او میگه میریم اکا 3 6 5 خوله مرحمت اکا رقمگی 3 6 5 مون خولی یک میریم اکا نباشه بودن بوزه نمیبرون میسیم اکا جونی ما میریم دلشی. 1 12 7 12 2 12 4 12 1 3 6 5 خوله. اکای سوامو 1400. اکای خورشید 300. اکای بیروز 400 و شکل 300. اکای علی جان 700 روبل دیگه ما ویش 800 میریم. 3 6 5 3 6 5 خوله شیر پلنگو 3 6 5 مرحمت میکنیم بدون رقم میگیریم. 3 6 5
365 365 اکر جا شما اکر 365 اکر شما اکر میرین 365 اکر جا بیرتر میرین دالش همه دا برد بوری با همه دا پیشتری خونید میرین رقم 11 رقم اکر جا جو سر پارتن شما اکر سوزی تو اکر جو سلامتی و سوز فیلم همه خوب او میگه میرین همه دا برد بوری با همه دا پیشتری خونید رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 میرین دالشی اکر جون 700 داره شپران 6 تو 700 داره تو چه 600 اکر امالی را که تا میکنیم میریم که خونه شه 3 6 5 اکر عجب را که تا میکنیم میریم میدونیم اکر جونوی ما اکر عجب 800 پافته آمده که 500 اون که میریم خوش آمده اکر میریم رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 12 رقمی 1 22 رقم 1 اوشا رقم 2 میریم همه کسا شده شد پرانگو زنده و سربلند و خانوبا باشیم همه دا برد بوری و همه دا پیشتوی کنیم لایک روز دیگه کده و میریم دلشیم او میگه مکروی ما همه دا برد بوری و همه دا پیشتوی کنیم گل برام از زمین عجب گلی نوزارین بیت که وزد تو عظیمه باز رو با زمین زنده و سربلند باشیم اکجونه دا همه کسا شده رفتیم دلشیم 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 میره دلشیم اکای سوالمو 1300 اکای خوشه 200 اکای عجب انا 200 اکای بهروز شیرپران 200 اکای علی جان 1200 میریم رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 11 اکا بو رقمی 5 اوش رقمی 10 رقمی 6 اکر جا کنم میگیم او میگیم شما در کجای ما زنده و سربلند باشه شیرپرنگو همه در برد بوری و همه در پیشتری خونیم شما در کجانو همه کسا شما در عبود باشه شده او میگیم میریم شیرپرنگو سرگرمی تو میگیم میریم دلشیم زد رفتم رقمی 6 کجای ما 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 میریم اکر علی جان شیرپرن 1100 روبل اونا اکر بیروز 100 اونا اکر عجب 500 اونا اکر خوشه 100 اونا اکر سوالمو 1200 اونا میریم دالشی رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 12 رقمی 4 21 رقمی 5 خاکی خونه 7 اوش اکر رقمی 1 رفتیم شما در کجا اوش اکر بیروز میریم همه دا برد بوری و همه دا پیشتری خواهونیم زنده و سربلند باشیم او میگه میره شیرپرنگو همه دا برد بوری همه دا پیشتری خواهونیم او میگیم گلس تریزه کس سایمون اوسونه خوش جوشون بریزه او میگه میریم لایک همزه میره دالش 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 میره دالش اکر علی جان شیرپرن 1000 اور نمونه اکر بیروز 600 100 داشتی اکر عجب 200 اکر خوشه او اکر سوالگرو 1100 روبل دیگه اکر میره دالش رقمی 1 باش اکر ما 20
رقمی 2 باشه اکادمی ما 11 رقمی 3 اکادمی ما 11 رقمی 4 اکادمی ما 21 رقمی 5 اکادمی ما 11 رقمی 6 12 رقمی 7 باشه اکادمی ما 20 رقمی 1 او رقمی 4 اوشا رقمی 5 بریم رقمی خوشه اوشا بریم همه دا برد بوری با همه دا پیشتوی خواهیم مایل مگه میره شده زنده باشه شیطانگو دوست اون باشه که گیر از دست گیر نیست یک عروض با خود گیر از دیگر بردوز زنده و سربلند خانوابا باشه همه کسا شما در تجربه ما رقمی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 می دالشید اکر علی جان 1200 گرم اکر بیروت شپا 500 گرم اکر عجبو مینوسی سال اکر خورشید 500 اکر سوادمرود 1000 اکر عجب جان همجا کجا مینوسی سال بشه کجا ما رفتیم رقم 5 11 رقم 6 11 رقم 7 20 1 20 2 22 3 20 4 20 رقم 2 اکر عجب رقم 5 کجا ما 2000 میریم رقم 3 همه کسا شان شیطانگو اکر عجب 5 کجا اکر عجب بریم دالشی او میگه شده نه 2000 میریم رقم 3 او شاکر سالمود 700 باشه کجا رقم تبکن شده میریم همه دا خوب بوری و همه دا پیشتری خواهیم و بود سربلند باشه در کجا ما خشان در کجا همه کسا 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 بریم دالشی اکر علی جان 800 رو بیدگر اکر بیرو 400 اکر عجب مینوسی 400 اکر تنکیم اکر خوشه 500 دوشی 400 اکر سوامو 1500 شده 1000 دوش اکر بریم دالشی همه دا برد بوری و همه دا پیشتری خواهیم آن اکر عجب شیپران 500 یا 400 900 پارتی 500 رو بیدگر مکر بریم دالشی اکر عجب جان 500 رو بیدگر مکر رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 خاک خونه 4 او شاکر خوشه رقمی 5 بریم شما در توها و کسا شای شیطانگو زنده و سربلند و خانوابا باشین همه دا برد بوری و همه دا پیشتری خانیم او میگه شریدن گل برمد از زمین عجب گلی نازنین دید که از تو عظیم باز دامد بر زمین زنده باشه شریدن او میگه شیطانگو همه دا برد بوری و همه دا پیشتری خانیم این مرد تونو شده مرد زنده باشه کجانوی ما رفتیم رقمی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 بریم دالشی اکر علی جان 800 دوشه 700 رو گه اونا اکر بیروس 100 رو دیگر اونا اکر عجب انا 200 رو دیگر اونا اکر خوشه 400 دوشه شیران 100 رو دیگر اکر سوامرو 1400 میریم دالشی رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 خاک کنه رقمی 7 نشون داد رقم 1 میره برای 300 روبلی کوی برای درست کرد شیطانگو برای بدریم 300 روبلی میریم با کجانو برای بدریم برای 300 روبلی رفتیم او میگن شیطانگو برای بدریم 300 روبلی کجانوی ما کوی برای درست کرد اکای خوشه 400 رو واردای میره دالشی اکای خوشه 900 و 600 رو دیگر ناکا اکای سواد مرود اکای رجب اگه نکنی تو نداری
بریم زاچه اکر اجا و 5 سه تا برش گرمز 4 و 5 دومدن بریم اکوی ما همه کسا خشون شد فرانگو و زینده و کربالان و شده همه دا بول گوری همه دا پشتوی فهونیم او مگه میشه فرانگو لایک باشه تا با لبوچ بزنیم بریم دالش زینده باشه یا کسی تا باشه سه تا میبریمش رفتیم گرمز 1 4 5 رفت 1 4 5 رفت 1 4 5 رفت 1 2 3 4 5 6 7 8 9 بریم دالشی اکی انا رجب جون minut سال میشه 45 جون بریم زدگیر آشنا 1000 بود بریم رقم 1 20 رقم 4 21 رقم 5 23 رقم 7 11 اکاجا و اوش اکاجا اصلی کارتون 1000 بود بریم دالش رقم 6 همه کسا شوی شیطانگو آباد و سربالان باشه شیطانگو همه دا بور گوری و همه دا پشتوی فهونیم لایک همه زنی شیطان بریم دالشی میشیده که میشه دیر و دوش شیر و بریم همه دا رفتیم رقم 6 شیطان همه دا بور گوری و همه دا پشتوی فهونیم او میگه شیطان زنده و سربالان باشه اکاجونی ما همه کسا شما رفتیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اکراجا و اوشاوا آن کیمن اکر سالباجون 1300 اکر خورشید 500 اکراجا و انا 600 و minus 300 دکجون اکر بهروز 200 اکر علی جون 600 بریم شما رقم ما رقم 6 21 رقم 7 10 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 باشه که ما 12 رقم 6 اوشا 6 تو رقم جواب 360 اوشا رقم جواب می داشت رقم 7 همه کسا خشون شد پلنگو زنده و سربالان باشه او میگه میشه نه دوست اون باشه که گیره دست دوست یک عروض با خود گیره دیگری با عروض یا بود سربالان باشه شده همه دا بور گوری همه دا پشتوی کنونه بریم اکادونو 6 زراتون رقم 7 و بود باشه اکادونو بریم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 بریم اکر علیجون 600 500 اکر بیروز منوت 100 اکر عجوش 900 اکر خوشه 400 اکر سالمون 1200 بریم دارشی رقم 7 22 رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 5 12 رقم 6 10 رقم 7 دار میریم رقم 10 اوش رقم 7 میگه رقم بیرودا شما در کجونو هوا کسا زنده و سربلند خانوادو باشیم او میگه میریم کجونو ما گلت تریزا رزا کس سرمون نوست خوش میجوز تریزا آباد و سربلند باشیم کجونو ما او میگه کجونو رفتیم دالشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 اکر علی جون شیپران 400 رو اونا اکر بیروز شیپران انا 100 600 اکر جو 600 اکر خورشید 300 اکر سوالباجون 1100 بریم دالشی اکر اما شما اکر جون رقم 1 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 12 رقم 5 20 حال میرم اکر ما رقم 6 10 رقم 7 10 بریم اکر ما 22 زار اکای رجاوجا اگر رقم تفاس میکنی یا رقم داکه امار تیم بوزی کنم یا ارزال میریم رقم 2 اکای رجاو یا رقم تفاس میکنی داکه تیم بوزی کنم میریم همه دا بورد بوری و همه دا پشتوی فهمونیم او میگه میریم داوشتشا اکای اول سر میگیری شیرا اکای اول سر میگیری شیر پران میریم داوشی گولش میشه همه دا بورد بوری و همه دا پشتوی فهمونیم او میگه شیرا ها اکای اول سر اخیل میریم داوشی اکای سوالمون حاضر اول میمونا اکای خوشه شیپالان 200 اکای عجبو سه پاس کرده شیده میمونتا 400 روبل دیگر
Akay Behruz Şepan 800 دیگر Akay Alijon 900 روبل دیگر Akay Anvar Akami 3 raket emek Akay Anvar Akami 3 şeyler raket رفتیم دانش همه دا برد بوری و همه دا پشتری خواهونیم سه بغزه ها کوبینه مکه فهمیدی Akay پارتون şeyler Merin. Akay Anvar raket emek Akay Anvar. Akay Anvar 500 پارت 400 روبل گل مکه میریم همه بور بوری رفتیم رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 12 21 این پالی برام داریم 300 روبلی 2 3 برای کاشه پلنگو مرحمت برای درو مرحمت 300 روبلی رفتیم بریم اکجون ما برام بدونیم 300 روبلی ده نشان داره رقم سه بریم کوی برای درو که شه پلنگو مریم 1 7 6 5 4 Akay Behruz 7 درو واردای Akay Behruz 200 روبل دیگه دونه رقمی 6 5 Akay گفت سند Akay خورشید نمی درو Akay رجبوف Akay رجب همجا Akay رجبوف یک ها گفتای تمام Akay رجب یک باشان صد دیگه دونه که یک حساب بشگیری تا یک حساب بشگیری Akay جان 600 روبل دیگه دونه Akay رجب 6 5 4 شب برات پیشینا Akay رجب 6 5 4 Akay رجب 6 5 4 شب برات کجوری ما رقم اختا یک حساب بشگیری Akay جان 600 دیگه دونه Akay رجب رقم خیلی برات پیشینا بریم او میگیم همه دا بود بوری پیش هایی دو نشان داره رقم سمری 6 تمام رقم سمری شد پالانگو 4 5 دواره 300 روبل خوله برین شد پالانگو همه دا بود بوری و همه دا پیش هایی خونیم گلا دا او کار کده این کفون کفون از سر کده شده از زینده و سربرند خونابو بشین همه دا بود بوری همه دا پیش هایی خونیم گل بارما از زمین عجب گلی نوزانی دید که از اتو عظیم بود آن اکا کجونه مکه باشین هزار دستال او شواد بریم همه کسان شما 4 5 هیچ کنه میگیره 4 5 تموم 5 بگید درخت هم بگیم Akay رجبوف Akay رجبوف 6 5 Akay رجبوف 6 5 هر شد یک برو بنز کجا Akay کنه شیلا Akay رجبوف 6 5 وا ها 400 پس Akay رجبوف جون برین دارشی بولش میشی 3 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 آن کیمنی چالشید Akay Anvar جون خیلی 400 رقم دا بوده Akay علی جون 600 مون Akay Behruz 200 مون Akay رجبوف تویس 200 انا 400 و 100 200 دیگه پارتاکا چندون 200 دیگه پارتاکا جون تموم 100 دو رقم 200 دیگه میکروفونمش 200 پارتاکا جون میکروفونمش رکت میکشیدم 1200 دیگه او رفتیم 1500 تویس رقمی 3 3 10 بریم رقم 5 22 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 2 باشه کوی ما 11 اصلا کارتا کجا ما رقمی 5 رقمی 6 رفتیم اکراجا او شبکه میره دانش همه دا برد بوری بود پیشاوی خونه او میگه شد پلنگو گلا دا او تا کدین کفون از سر کدین زنده و سوارا به خنابو شین همه دا برد بوری و همه دا پیشاوی
500 میریم رقم 6 شیرپلنگو زنده و سربلند و خوناباد باشین. توی در این خونه مبارک شود. او میگه میریم همه کسخ شما کنیم از زنده و سربلند باشه رفتیم. رقم 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 میره دارچ اکا انواع 300 میلیون اکا علیجان شیپانجان 500 میلیون اکا بهروز شیپان 100 میلیون رجب اکا minus 200 میدی 1300 انا در اکانت درم 1100 میلیون اکا خوشه 100 میلیون اکا سرباجان 100 میلیون اکا میره دارچ رقم 6 23 رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 رقم 5 رقم 6 اوشا رقم 7 بریم او میگه مکدونه ما اوشا مکدونه بریم دارشی لایکا باشتا و لغت بالا بوچ بدن شیرنا گل بارما از زمین عجب گلی نوزنی دید که عجب تو از لای باز ما با زمین زنده اوشا مکدونه ما ها و کسخ شوان شیرنا گلات سبز و روخ نگاه بودو وجودت بلا بودو بریم دارشی تا هر جایی قدم مونی کلوچوت پش پش پودو 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 اکراجا اوشا اکم بین دالچی اکا اول 200 اکا علیجان شیپران 400 اکا بیروز او اکا رجب 1106 شیپرانجان 1500 روبل دیگر اکا خورشید او اکا سالمون 800 روبل دیگر برین دالچی رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 12 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 خاکی خنک 21 پرید وارم بدونیم 300 روبلی 4 نشون داد رقم 5 رفتیم اکوی وارادرو مرحمت برای 300 کو اکو وارم بدونیم برای 300 روبلی شوینا مرحمت اکای انوار 3 اختار کردم درو مادی انا اکای انوار جون 100 رکت هم کنیم میری دالشی 1 7 6 توی boş 1 7 6 میدونی شیرینا 1 7 6 Akademi رقم 1 7 6 یک اکای علی جون 100 روبل دیگه اونا اکای بیروز نمیدونه اکای بیروز اکای بیروز اکای سادمرود اکای رجبوف جواب تیشه پلنگو 2 7 6 2 6 7 نمیدونه 2 6 7 چون نشون افهمه 2 6 7 نمیدونه اکا او میگیم اکا شش درو واردن میریم 7 دو تولیمون تمام میریم گولا دعوت تا کردن کفافتون سر کردیم زنده باشین اکا ما رقمی اکا بیروز رقمی 6 در بازی پراسوی پافتولای 7 5 6 1 2 3 میره 1200 او 6 دیگه میگیم اما دا برد بوری پشه 1 2 3 4 5 6 اکا راجا و شیپالانجا ختم اونا انا 1200 روبل اکا علیجان 100 اکا راجا 1200 اکا انواع شیپالان 500 پاند 400 روبل دیگه اکا انواع رو اکا میکنه 1200 او 6 دیگه میگیم یعنی اکا انواع رو اکا انواع اکا 5 11 رقم 6 20 رقم 1 10 اکا انواع رو اکا انواع رقم 3 اکا انواع رقم 3 اکا 22 رقم 4 22 bu baraş şerpalango 600 rubli astani karto şerina varan müdürün 600 rubli dün nişonda sen nişonda rakam çoğu merin kuda 600 rubla kime canga şerina akay ali akay racavuf eftira peş mekeni cevap etme akademima yak duma 500 akay ali jo raketa akay ali 500 raketa merin akay racav yago rakam tame giri akay racav yago rakam tame giri şerina پاس میرسیم شیرپلنگو پاس میرسیم
5 درآمد رفتیم. اکا رجب 600 روبل دیگر 1200 شد. بله اکا علی 500 اکا رجب اکا علی 500 اکا رجب 600 درآمد. سه نشان رقم چهار میاد. 6 اکا میذاره برای 500 روبل 600 روبل. رقم 6 هیچ کنار داره برای 600 روبل 7 دو فولای 6 یگان کاکوش مرحمت اکا جون ما. رقم 6 کاکوش مرحمت میکنه میره بالشی بولش میشی. همادا بوری و پیشروی کنیم. او میگه میری. نرسه اکا جون ما هیچ کشش دا. اکا علیشه با 500 پارت اکا جون. بریم. 4 5 1 3 4 5 1 3 4 5 1 3 1 2 3 4 5 6 7 8 9 اکا علی 300 پارت 300 اگر اکا تو خاکا پارت آوشتیم اکا علی جون آوشتیم şeyler bir oku اکا اومد şey پلنگو ویگش 1200 بود 1800 2100 زرگیر آوشا رفتیم رقمی 4 تا توره اکا جون 2100 زده آوشت شو اکا 22 4 کی بود اکایی خوب شده 5 10 1 22 رقمی 2 رقمی 3 باشه کویما 11 با وارش را کجانوی ما 1000 روبلی از تانی کارتو کو 1000 روبلی در کی دلی گردم جنگا 4 نشون را رقم 5 میریم 5 3 تا کجانوی تمام اکای انوار 1000 روبلی دم درو اکای رجب 1000 روبلی دم درو شیدا میریم کجانوی ما همه دا بوری و همه دا پیشروی فهمونیم او میگن شیر پلنگو زنده و سربلند و تناول و شین همه کسا خشاندیم میریم 5 درآمد اکای علی یک اکای انور میدرو یک اکای انور اکای معلی جون 400 اکای کلام میگیریم شیرنار 600 داشتی رقمی 3 میدرو اکای انور اکای انور 3 اکای درولی 400 داری شیرپاجون 600 یک رکتا بریم اکای انور 600 اکای میگیریم شیرنار اکای رجب شیرپاجون 400 زراگیر اوشا شیرپاجون 2100 بود میشه 3100 3500 رفتیم سوونیم 1000 زدی آش جان شوا او میگه شیطانگو گل بارما از زمین عجب گلی نازنین دید که از برای یک موسمی شیطانگو یک موسمی برای شیر و اینا همه دا برد باری و همه دا پیشنوی فهمونیم او میگه شیطانگو لگ رو زیر میکنید شیرین لگ رو زیر میکنید آباد باشه را کجانوی ما همه کسا شما ده شیطانگو گل تریزه ریزه کس ایمان اصلا خوش میگوشم برده رفتیم دارشی او میگه میریم 5 1 3 4 5 1 3 4 5 1 3 4 1 2 3 4 5 6 7 8 9 میریم دارشی اکای انوار شیرپلان با 600 پارت 1000 پارتی 400 نمونه اکای رجب جو همجا که پولی خدمه داشتینا میریم 3500 اوشا یگانسی بریم شیرپلانگو یگانسی بریم بکفونیم شروع اینا یگانسی بریم تمام اکای انوار اومد اکای انوار هیچ که خطیش که اگانسی نمیره سیوری مدو بگی شد 5 خیلی 500 روبیش که نسه شیرپلنگو رقم 5 خیلی 500 روبی اگون کسا سای اکای انوار اومده بوشه او بو کارتا کفونو شیدن اکای انوار اومده بوشه او کارتا کفونیم یک 4 500 35 500 اوکی میگه 35 اکای انوار میگه 35 500 اوکی یک 4 500 اوکی جواب یک کار بتین شیدن 35 اوکی یک 4 اوکی ای اکای رجب اوکی و نه کجون جواب تا کجون 35 اوکی اکای خورشید یک 4 اوکی اکای خورشید رفتیم رقم 5
اوکی بوده تمام. دا یک چهار اوکی شده. رقم یک. دا رقم سه. 20. رقم چهار. اوش چاخکا 3000 روبل 500 اکرا 4 گیلیش اکر عجب رقم پاپرا شینا 4000 میلیون رقم 5 سویم 500 اکرا اکر عجب رقم پاپرا شینا رقم میاد اکر انا بهروز پاپرا کجا هفته شد که اکر بهروز اکر رقم هفته که میگن شد پاراگو رقم هفته 4 اوش اکر رقم 5 اکر ما رقم هفته که میگن شد پاراگو رفتیم 5 شاه یک دو سه چهار 5 شاه 7 ماه خوله مرحمت میکنه و کجانوی ما او میگه میریم اکای سوالواجون 700 روبل اکای خوشه 2900 روبل اکای رجب و شیپرانجون 6500 لکتا اکای بیرجون نستای اکای علیجون شیپران 400 روبل اکای انوار شیپران 300 روبل یعنی دالشی رقم 5 22 رقم 6 20 رقم 7 7 10 هیچ کنه 23 بمیقاطم یک بلتن رقم تیکتای رقم 2 10 رقم 3 11 رقم 4 11 رقم 5 او شاکر عجب اوشنه خود منه 200 تو پول پاس که 200 دو شاکر عجب کارتا زد بگه میشون شاکر عجب 200 دوشی کارتا زد میریم دالشی بولشی منشی او میگه میریم 5000 رقم 6 شما کسا شما ده شد پلانگو او میگه میریم همه برد بولی و همه پیشتری کنیم همه گرود تصاوب کنیم که نگه کرده گم داونست پروز پرکجون ما باشده که شما نفهموز بیا برد یا تدریجه میشه که با قد 10-12 آدم به فیل پیش برد و میفهمیم چی بودی چی گفت رقم 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 برین دالش رقم 6 اکای سوادمرو چپا 700 دوشی 600 اکای خوشه 2800 اکای تر اکای کلا 780 بریم اکای رجا شپا 600 روبل دیگه ما 200 دوش کارت دابوزی اکای تیکتر اکای رقمی 7 بریم تیک تاک اکا رقمی 7 اکای تیک تاک رقمی 7 اکای میکنه اکای علی جون 300 روبل دیگه دونا اکای انوار 200 روبل دیگه ماکا بریم اکای تیک تاک اکای میکنه دالش اما تا بور بوری و اما دا پیشتری کنیم او میگه می دالشی شما در کجوری و همه کسا شما شینا زنده باشین شید پالانگو اکای تیک تاک رقمی 7 اکای میکنه میریم همه دا بور بوری و همه دا پیشتری کنیم او میگه می دالشی اکای تیک تاک اکای میکنه شینا اکای تیک تاک 500 پافی 400 گرم اکای میریم دالشی همه دا بور بوری پیشتری رفتیم رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 12 رقمی 5 خود که کنه هفت او شما رقمی رفتیم همه دا برد بوری و همه دا پیشتری کنیم او میگه شیر پرانگو زنده و سربالان بشه شده هر که ما رو یا سر از عمر بخشدار بود
حافظه میرم رقم او شرکت کنیم بریم شما داشته پارو هوا کجا او میگه بریم دالشی بولشی میشی لایک همه داریم میریم جنوب لایک حافظه رقم یک یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه پنج شش هفت میریم دالشی اما اکای سازمان شیپان 500 نمره اکای فروشه 2700 نمره اکراجا و 400 نمره اکای تیک تاک شیپان 900 نمره کارتا 1400 داشتیم اکای علی جان 200 روبل دیگه اکای انوار 100 روبل دیگه رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 21 وارا درو 200 روبل مرحمت رقمی 7 4 6 وارا کات مرحمت اکو وارا میدونه وارا 200 روبل کو اکو ما کیمه داره شی پالانگو سویبو رقم رفتیم وارا 200 روبلی اکا علی جون اومشن شینال 200 روبل اکا جون ما اکای سوادمو جون انا 300 روبل دیگه ما شینال میرن دالشی اکای مایل 5 متر واردا اکای مایل اکای جابو جون شیر پالانجون 200 روبل دیگه دالشی اکای انوا 5 روبل اکای تیک تاک سویبوش اکای انوار سلام بگیری اکای انوار اکای انوار سلام بگیری اکا جون ما چند جا برای کارت یک دو چهار نشون داره رقم 5 نه بریم یعنی صفر سه هزار اکای انوار 3 درو واردا 4 نشون داده 4 6 7 وارا وارا انا 200 روبل شد اکای انوار 100 روبل دیگه پارتنی 4 نشون داره رقم 5 دافتیم تمام کسا شون شد پارالو 1200 روبل تمام اکای انوار 3 اخیر شده بریم 1200 دیگه اوش جون شما ها دا بوری و ها دا پیشروی شونیم او میگه شی پالانگو اوبود بشه اکادمی ما ها کسا شما رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 بریم دارشی اکای انوار صد پارتنر خواهیم بریم اکو اکای انوار 500 پارتنر 400 رو دیگه شما بریم اکای انوار 500 پارتنر 400 دیگه شما خواهی اکادمی ما زدگیر او شاش پالانگو 1200 رفتیم اکای 5 20 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 اکای ساعت مرو 22 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 2 او شاکر رقمی 3 1200 رقم میگیم میریم او میگه شیطانادو همادا بوری بو همادا پیشنهاد خونه آن اکی میریم اکای علی جون پافتای شینا او پاسپورت مساعد شکر ها اکای خوشجو میره چه 2700 رقم بکنیم شما اکای خوشجو شینا میره چور خوری شد اکای علی جون یک پافتای رقم 4 مخورش میریم 200 میریم رقم 3 همادا بوری بو همادا پیشنهاد خونه 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 اکای خوشجو در واتساپ این نمره واتساپ اینه سرویس 866 بنا از اکای پول تای پاتو اکای سوانرو 200 روبل دیگه اتوی بخشش 1000 200 1400 روبل دیگه کارتا دا بوزا کردیم کارتا زاد اکای سوانرو 1400 اکای خوشه 2700 روبل بنا از پول تای پاتو شینا میریم اکای جمع او اکای تیک تاک 800 اکای انوار 400 روبل 300 اکای علی جون رقم یک پافتو کا اکای علی جون رقم یک پافتو اکای علی جون اکای علی جون رقم یک پافتو شینا میریم پافتور تمام اکای جون وقت میکنیم یا که پوش پارتونو چکا در کونس برادر نمرو تو تمام
میریم اکا رقمی 3 10 رقمی 4 12 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 21 بود 200 روبلی بود 200 روبلی شد رقمی 6 1 2 6 1 2 برای 200 روبلا مرحمت اکا جون ما برای میدونیم 200 شیرینه اکا 2700 دو اکای خوشه جون اوشو شاکا می دارش اکا اول 3 کیلو وارا وشی 100 روبل دیگه نونا میریم رقمی 7 5 4 جومتر اکای تیک تاک 800 وشی 600 روبل دیگه نونا میریم دارشی اکا جون 200 پافتاگه اکا جون 100 روبل نونا اکا جون ما کارتا دا بوزیار میریم دار ای کارتا دا وارد دیگه 4 5 اکا رجب میدرو اکا رجب میریم 4 5 دادورا گابر دا اکا تیک تاک دا خدمت میشه 4 5 تو soyboş 4 ani xolyayı 5 akar acaba bedro raka merin hamada buri hamada peştavi xohunayım 4 akar ali kupay bigi akar ali 4 akar ana sad ru bilge akar tamekinin na boşa 5 da akar tiktak metin agar soyboş na boşa merin hamada dori ve hamada peştavi xohunayım au mege şey falango gol barma az zamin mene dar şakar haf yak 2 3 4 5 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 بریم دارچین اکای تیک تاک شیپان 400 رو رقم 5 مایخل اکای الجا اومد 100 انا 100 رو دیگه پارتا تمام خواهی میریم زدگی اوشا شیپانگو همه دا بوری پیشروی اکای الان اونجا میکافانه میرم پارتا میریم رقمی 7 10 رقمی 1 22 شاکر خوشجون شاکر رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 22 وارا 600 روبلی رقم 1 رقم 6 وارا 600 روبلی او میگه ما رقم درفتیم کو اکوی وارا درو کتو لگندا کتو گانسه وارا 600 روبلا میدرن شروع نه ها کسخ شون اکادمی ما یک نشون رقم در اکای صاحبو درو وار اکا صاحبو 1400 800 روبل گال ماشینا بریم کو اکای تیک تاک کدوم رقم تا میگیری اکای انوار کدوم رقم تا اکای انوار رقم تا میدونی یا نه میرم اکادمی میدونم اکای تیک تاک اکای انوار 3 درو وارد اکای انوار جو رقم تا میگه 500 روبل گال شینا اکای انوار 500 روبل گال میریم دالشی اکای تیک تاک پاس اکا 7 5 اکای تیک تاک 7 درو وارد اکای تیک تاک ایده می رقم 200 روبل گال اکای تیک تاک 200 اکای انوار 500 بریم اکوی ما 2400 آشا 5 4 خولیمون بریم 5 4 دواره 600 روبلا خولی گای او میگه یک نشون دا رقم میده شیرپرنگو همه دا بوری و همه دا پیشروی 4 بگی 4 درو 5 خولیمون اکای علی خود عجیب رقم تاشون 700 پارتیم اکای علی جون 700 پارتیم 5 اکی میگیرم ویگیر 3600 شوا 5 اکی میگیرم کجونه ما ویگیر 3600 شوا نباشه میگه ویگیر 3000 او بریم همه کسا شما آمدیم او میگه شیرپرنگو همه دا دوری و همه دا پیشروی خوهونیم میریم 2 3 4 خولی 4 دوما 5 خوله میریم درشه زدگی اوش شما کجونه ما همه کسا شما آمدیم 1 2 3 رفتیم دالچی آن اکای سوال موجود 800 مون رقم درو واردی اکای علی جون رقم 4 درو واردی 700 رقم میکنه شیرنا بریم اکای اول رقم 3 درو 500 رقم اکای تیتر رقم 7 درو واردی 200 رقم بریم اکو رقم میکنه کارتون میکفونیم اکای علی جون سال دیگه مینوس اکا جون اکای علی جون مینوس سال میشه که 600 پارسه خدر بریم رقمای جواب اکا جونو تمام
мерем далчи акаи алишер акаи тиктак акаи анвар аката мекунем ака тиктак акаи анвар аката мекунем мерем далчи ҳама каса хушомадед шерӯнар зинда бошен шерпаланго мерем акаи анвар акаи тиктак аката мекунем шерӯнар вигир 3000 акаи 5 хула шерӯнар акаи 5 хула акаи анвар 200 рубли дигар намуна акаи тиктак о мешем акаи суҳазмоҷон 800 мон акаҷон рақами ду дурварди рақами 4 акаи алиҷон дурад минусади акаи анвар 200 мон акаи тиктак шерпаланг о шудем мерем вигир шерпаланго 3000 о задагира оши ҷоншон шавад ҳеҷ акаи эмайли рақами 6 даваи сага 3000 вигир шакаҷонима о акаи раҷабҷон ою рақаму даварай омад акаи тиктак 3000 задагира ош шавад каси меза оши ҷон шавад шерпаланго акаи анвар омади мерем ҳама каса хушомадед шерпаланго акаи анвар омади акаи анвар майли мерем ҳамин акаи анвар ме 4 метабахидо рафтем рақами 2 да рақами 3 да рақами 4 4 оши чавака кринкаш гирифте 6 20 7 11 як боша коима да рақами 5 хула коима мерем рақами 5 акаи раҷаб рақамо пафтора 3000 оши чавака 100 минус бирид 3200 го 3100 оши чавак мерем далиши болиши ҳамада бурд болӣ ҳамада пешравӣ пафтор рақами 4 давози пафтори хула ки мегашад акаи тиктак 7 пафтора кадонима 4 зад мерем рақами 5 ҳамада бурд болӣ ҳамада пешравӣ конем ау мегем гул барма аз замин аҷаб гули нозанин дид ки вазафа варбин боз намад дар замин обод бошед акаҷоно рафтем рақами 5 6 7 1 як 7 4 мегир акаи тиктак 7 4 ҳардуша мегир шеда берем акаи тиктак 7 4 ҳардуш акаи суҳамро 700 рубли дигар акаи ана раҷабу шерпаланҷон 200 ракета акаи тиктак 7 4 пафтор охи акаи тиктак 7 пас бошад 7 хола акаи тиктак ракета мекунем ако 7 мон хола акаи тиктак 100 мемона 7 4 акаи тиктак тамом 7 4 бошад 200 пафтор акаи тиктакҷон мерем акаи анвар ана 100 рубли дигар мемона акаи али 3000 о мемона ака мерем далши ако ракета акаи тиктак акаи раҷаб ракета мекунем мерем далши ҳама каса хушомадед шерпаланго ҳама каса хушомадед тамом ака али дар ватсап метозӣ ракета мекунем проблем нест чӣ 600 чака акаи тиктак 600 чакаҷон акаи тиктак 600 пафти 400 рубли дигар мемон ака мерем далши омад ака акаимҷон 600 пафти акаҷонима омад ака пулот доз якмтар тамом акаям пулот гузашт акаям пулам ака аля партем акаи раҷаб хеле ҷӯшака
Ака 2500 бра 500 рубл гана ошу чавака. Мере 2500 нема роид кардам. Ака ошу чавака 500 рубл гана. Рафтем. Ҳамада бурд бори ва ҳамада пешравӣ. Рақами 5. Рақами 5 ака ҷонема. 10. Рақами 6. Рақами 6. 10. Рақами 7. Рақами 7. 10. Рақами 1 ака ҷонема. 11. Рақами 2. 20. Рақами 3. 23. Рақами 4. 22. Рақами 3 оша, рақами 4 накарес, рақами 3 зада набуд. Верим, ака раҷаб ҳамҷа, ака раҷаб 65. Верим ака ҷонима, ҳамада бурд бори ва ҳамада пешравӣ хоҳонем. Ау мегӯяд шерпаранго. Гулат сад, рухат сад, гулат сад, рақами 3 зад берем, рақами 4 зинда боша ака ҷонима. Ҳамада бурд бори, брай пардон. Ака раҷаб ҷои партен 400 шердаи худ ра 400 ака ҷонима. Берем ҳамада бурд бори пешравӣ 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 як худуд рафт ака раҷаб ҷо шена. Берем ау мегем акаи суадмуро 600 акаи ана раҷабу шерпара 400 ака ҷонима. Акаи тиктак 200 дона шерна. Акаи анвар шерпаран 600 ака ҷонима. Акаи алиҷон 400 шерна. Берем акои маз вагира оша шерпаранго қариб 1800 оша 600 буд. Бере дарш. Рафтем рақами 4. 10. Рақами 5. 21. Рақами 6. 20. Рақами 7. 30. Рақами 1. 11. Рақами 2. 20. Рақами 3. Хоб шуны. Оша акаи тиктак ме дарш рақами 1. Ака раҷаб рака такид. Мерем зинда бошен шерпаранго. Ау меге мерем. Зинда бошен ва тамам Тоҷикистони озодманд. Ҳафта мерем рақами ака ҷонима. Ака раҷабу шерпаранго 400 дури худ мерам 200 дура. Ау меге шерпаранго. Гул баро аввал ака 400 газ мунда гӯзи худ драва 200 дури гава ду худ каш ака карта дада. Рақами 7. Берем ҳамада бурд бори иу мегем мерем дарши. Гул барма аз замин аҷаб гули нозанин 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 мерем дарши. Акаи анвар 500 рубл. Акаи алиҷон 300 рубл. Акаи тиктак шерпаран 200 дошти 600 рубл мемона. Карта зад рақам дабузӣ. Акаи раҷаб 400 дошт ака ҷонима. 400 минус 400 дошти 200 рубл гал мака 850 сем худ мемона. Акаи суадмуро 500 рубл дигар мерем дарши. Рақами 1. 22. Рақами 2. 11. Рақами 3. 20. Рақами 4. 22. Рақами 5. 10. Рақами 6. 10. Рақами 7. 11. Акои ва марҳама бара медонем 300 рубли. Рақами 1 рақами 4 барака. Акои ва адро марҳама 300 рубли. Медуроем меҷангем давараи 300 рубла. Хушони акаҷонов ҳама каса. Гул барма аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо аз бин боз дарома бар замин. Барадро марҳама акаи аввал шерпаран 200 рубли дигар мемонад. Мерем 7 2 6 5 7 2 6 5 марҳамат. Майли меге медонем. Ку 7 6 5 ҳеҷ канеса акаи раҷаб ягон рақамата намегирӣ. ду дуромад 5 дуромад мерем. Акаи суадмурод 200 рубл мемона. Акаи раҷабов минус 100 меша ака ҷонима. 7 6 холимон як нишон додум. Яки 4 барака 7 6 холия марҳамат. 7 6 ау меге акаи суадмуроҷон 200 ака раҷабов минус 100 7 6 холи. Ау меге шерпаранго ҳамада бурд бори ва ҳамада пешравӣ хоҳонем. Гул барама аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо аз бин боз дарома бар замин. Обод бошен шеринат. Ҳама каса хушонаи шерпаранго. Мерем ако лайка мезанем мерем далши. Ана ака кадунима ки бошем мерем. 2 3 4 5 7 6 холаем 1200 задагира ош ҷоша шерпаранго. Мерем
یک دو سه چهار پنج شش بریم دالشی اکای صاحب 200 اکای 200 اکای ان آوردن 200 اگر آشا 1200 رفتیم رقمی دو اکای صاحب رو دو 12 رقمی 3 11 رقمی 4 کرینکا رقمی 5 21 رقمی 1 20 اصلی کارتو اکای آشا اکای انا تیک تاک بریم دالشی او میگیم اکای راجع و 6 5 پافتاده شده اکای راجع و رقمی 6 5 پافتاده بریم 4 زن بریم و رقمی 5 همه کسا خشون شد پلنگو زنده و سربلند باشین اولا با او شکر سمور شده خوچه او کار دارم و چه هم از دانتون دخونم بریم اکای راجع و میکشون سشن اکتا بکنیم بریم دالشی او میگیم شد پلنگو همه دا بور بوری تا اکجا را خود بکنیم 300 اکتا مینو 100 اکتا نیم بریم دالشی همه دا بور بوری زنده و سربلند باشین شد پلنگو میگ جکم گزه میریم ایو میگیم اکای سوال رو 100 روبلی دیگر اکای راجع و شد پلنگو مینو 300 اکتا نیم اکای تیک تاک 600 جمعی 1800 باشه در رقم میداره اکا نیم 1600 نمونه که اکای اندازه شد پلنگ 100 نمونه اکای علی جان 200 نمونه برین دالشی 5 21 6 10 7 22 1 10 2 20 3 10 4 21 اکاتیکا اوشا ها رقم یک رفتی او میگن شیر پلنگو اکای را بار اکای را جاو پافتور کدونی ما بار شب هم اکای را جاو پافتور برا بود تمام اکای 3500 پافتور شده میریم همه در بود بوری و همه در خشتایی فون زنده و سربلند باشی اکادونی ما گلی تریزه کس سرمون اصلا هر گرمی تو میگم شده بازی با این دل غمگین و خسته یادش نمیاد این همه خوب قرار و یکی با تو بستم با این همه زار اکای سوالمون او اکای انارجا و شوی 50 اکجا 500 اکتا کردن میگه بکشیده اکای تیک تاک 2000 او 1800 شد 2000 کارتا بازی اکای علی جون 100 روبل اکای احمد او بریم زندگی آش رفته رقمی عدیم 12 رقمی 2 20 اکای راجع و 100 روبل گردون رفتیم سفر تو اکای راجع و 100 روبل گردون رفتیم 600 پافت رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 اکای اومدی تکسون رقمی 6 21 رقمی 7 مشکل ما 11 برای دروها مرحمه 300 گپ تمام رقمی 6 چو واکا 3 پاس رقمی 3 پاس که اکا ماجو شو اکا جون ما 3 آمد دیدو فکر اکا ماجو اکا ماجو دو اومد اکا یک درو اکا علی 200 پارتویم اکا علی 200 پارتویم میره دالشی 7 2 4 5 7 2 3 5 تو اضافه 7 2 3 5 دوباره 3 100 روبلا میدوریم 7 2 3 5 اکا علی کدومشو میگیری سرم میگیری یکم میگیری اکا سرم میگیری نه سرم میگیری یکی سه درو ماد میریم اولو کو 500 پارتون کی میدونه bu dure خاگام خسگه داره خطا که 5 گیری تنزه 3 سوی بگیری 7 2 5 اکای خوشه 7 2 5 کدومشو میگیری اکای انور 5 گیری تا اوز کو سوی بش نمیگیره اکا التماس سوی بو رقم پاس میدم بچه بده دم تبروا اکای تیک تاک پاس اکا آشه پاس شده سه اکای تیک تاک اکای را جواب اکای سوال موجو پاس میده پاس بگیو اکای انور 5 خدود اکای خوشه 7 اکای رکت میکنه میریم دالشی رقم 2 خولیمون چون شده رقم 5 بریم اکای انور رقم 5 رکت اکای خوشه رقم 7 رکت
Benim efira peş mekan arkadaşım var. Arkay Anvar sesar raketa arkay Xurşed sesar raketa arkay Ali 500 raketa 1500 giriş. Rakami 2 arkay TikTok giriş aşağı. 1800 بود giriş. Tamam arkay TikTok dağıtı. Benim hava kasak şöyle 5 şart ya giriş çok. Tamam arkay bilmiyorum. Ha crafting. Arkay TikTok şöyle falan 1700 memnunta. Arkay Ali ya kısa girifti. 500 پارتوفتی اوج نمکا میرن دارشی آن اکای انوار اکای خوشه رکتا اکای انوار 300 رکتا اکای خوشه 300 رکتا 1800 زرگیه اوش جون شاشه نه هم کسا خشانه میریم اکای خوشه اکای انوار پروتون اومد حاجی علیک سلام خوش اومد جون حاجی جان خوش اومد اکای خوشه 600 پاور 300 میمونه اکای انوار 300 پاور اون حسن جو خلی حالی بعدی برای معلم بشه اکای جون ما حاج بعدی برای معلم بشه اکای حاجی جان من خمه کفونم 1800 درگه اوش شود اکای خوشه داد اکای خوشه اکای انوار رفتیم اکای 5 اکای انوار 12 رقمی 6 11 رقمی 7 اکای خوشه 11 رقمی اکای علی 20 رقمی 2 اکای تیک تاک 10 رقمی 3 اکای علی 20 رقمی 4 20 پرید 20 مون پرید رقم یک نشان رقم دو میره برای 600 روبلی اینا حاجی جان خود برای 600 روبلی شیر پلنگو یک نشان رقم دو میره دلشی اکوی برادرو مرحمت شیر پلنگو ها کسا خوشحال شدن آرام بدونیم شیر پلنگو 600 روبلی سویبو رقم مرحمت کو اکوی برادرو کیای اکای انوار 5 درو وارد اکای انوار 600 رکتا میکنیم بریم 7 اکای خوشه هفتوی دو اکای خوشه جواب میتیم اکای خوشه جواب تاکا پاسیو پافتور انا اکای تیک تاک اکای ایمایلی اداموی بین ایمایدو اینا مرحمه 7 وارا میدونیم شیر پرنگو 600 روبلی نه پافتور باشه 7 مو خولی های بریم 7 خولی و یا اکای انوار دو تمام کو هیچ کنم دو دوای 600 روبلا اکای انوار جان خود توق همونی شنه خود توق بدی برا تمام بدی برا خولیش هم میتونم تا اول بدی برا 7 بودی بدی برا رقم 3 میتونم اکای خوشه بدی برا رقم 3 رقم 3 7 بودی 3 میتونم تا اکای انوار یا خود توق همونی بدون اکا یا خود توق خد روادی 1200 و 1600 درگیر اوشا گل برام از زمین عجب گل اینه او عجب گل اینه بسی 1800 بگیرش بودم 3 رقم ورکار چند ورکار باز بسیم های فیله بینم 1800 بگیرش بود یک ورکارده یک ورکار 3 ورکار 4 ورکار میره 1800 بود 2200 بود درگیر اوشا 7 در بودی پراسا که تیک تک 7 یا دوارم گاب نیست میره مکجونه ما 2200 رفتیم یک نشونگه یکم او یکم یک نشونگه ایدیم دو خوله رقم 3 میریم tamam 1 3 4 ورکرگه 1 3 4 ورکرگه بریم در رقم 3 اون بگیر رفتیم 3 4
5 اومد یک میریم 2200 زدی او شغلی اون boşa رفتیم 1 2 3 4 7 پاسا قبلز 1 2 3 4 5 6 7 8 9 در بازی پراسا که خوجه 7 هم خورده بده بکشه خان رفتیم رقمی 3 20 4 20 5 21 1 20 نکنه همه اکه اول برزا اکه اول او شاد 2200 من اکه اول هم دبوزی پراسا رقم دو که بزمه کنی میرین دالش اکه اول دبوزی پراسا بزمه کشینا میرین دالشی او مگه شیر پالانگو همه دا برد بوری پیش شوید او همون ست همه گیری با ابرانا اکه اول همون ست ابرانا نگیری بریم او مگیم تمام اکه خوشه 7 ایخده اکه اول 3 ایخده بریم شان 1 2 3 4 5 اکه علی جون یک سه پافتور اکه علی جون اسه اکه علی جون دوباره گیرده بوده اکه علی جون دبوزی پاسور یک پافتور اکه جون ما اکه علی جون جواب بتیم اکه صاحب پافتور بس که یک رقم خورش داده میری اکه تیک تاک رقم 4 1700 و 1600 میری اکه انوار رقم 3 2200 و 2100 میری اکه خورشید 7 ایخده 300 و 200 دیگر بریم دالشی 65 minut سالش اکه ایرجاف جون رقم 1 اکه علی جون پافتوری اکه علی جون اکه علی رقم 1 پافتوری 1 دو جواب متن شد پلنگو و اکو رقم باشه مرحمت اکه سوالمون پافتوری شینا اکه علی فیلا پیش جواب تک جون 1 دو پافتوری شروع نار اکو جواب تمیستیم رقم 6 22 او تمام رقم 1 اکه علی رقم بکنیم 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 5 12 رقم 6 او شاکو رقم 2 خوله مرحمت اکای رقم 2 خوله اکای سامانجا رقم شما رقم ما هزار اما گوشکای اکای جون صد میپاته میریم او میگه شیطانگو 600 رقم 7 همه دا بود دوری و همه دا پیشنهاد خونه زنده و سربلند خانه باشه همه کسا شما رقم جون ما او میگه شیطانگو رفتیم رقم 7 1 2 3 4 اکای علی رقم تمکنیم اکای خوشه 7 درام بگیری درک هم بگیری 7 اکای یک خود رفت گیر اکای خوشو 7 درام بگیری اکای تیک تاک 1500 اکای انوار 2000 اکای خوشه 7 درام بگیری انا اکای رجبوف رقم 5 6 300 100 دو دکا بریم اکای علی رقم یک رقم اکای خوشه او میشیم 72 اکای علی 300 پاس تیشرت پلنجون 100 روبل دیگر دیم خود میروم میرین دارش همه کسا شما تیشرت پلنجون رفتیم رقم 7 21 رقم 1 30 رقم 2 21 رقم 3 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 11 رقم 7 او شما رقم 1 میریم 7 میگو یک سی برومادن یا میتاک یک سی برو کدوم سی بود یک بافکیم واسه باش یک میتاک یا میتاک یا رقم سی بود فرموش کنید یک با 13 میریم رقم 2 او میگن شد پلنگو اکای خوشت پافتوری اکای خوشت پافتور اکای خوشت میریم دارشی او میگیم همه دا بور دوری و همه دا پیشتوی شماریم اکای خوشت 7 دو پافتور اکای ما میریم همه کسا شما هین 7 پافتور رکت میکن در پاس کردی رقم 2 خوله مرحمه اکای خوشت رکت میکن اکای نجاو 100 رو دیگر اکای علی 106 پلنجون 600 میلیون کارت زد به اکای خوشه رکت شینا اکو رقم 2 خولیه
یک نه دو خوله اکای تیک تاک دو اکای تیک تاک افیق پیش اکای کپوی چی اکای خوشه رقم 7 گوشه اکای خوشه اکای خوشه اکای تمکن شینا سیصد پارت و 302 شوخاکا یا خود 7 تا گرفتم یا خود یا 7 درا گرفتم اکا جون ما اوش یا جون 600 پارت بده و دواره 300 روبل دارم پراویل اکا پافتور اکای خوشه باشه پافتور پاس جواب تا جون ما پافتور باشه اکا تا خوخاکا تمام دو بوج مکای است واش جات تو مخاکا جون ما راکت هم اکای خوشه پافتور یا نه پاسی پافتور بنه اکا جون یه بچه معلوم یک ساعت تاش داد اکا جون ما مجموع مخاکا بوزی پافت خب اکای خوشه جون پافتور باشه اکا در کامنتر نه نه بود رو پول پافتور بیو چند همین است خدمت گازدار میشه تو پاگه خدمت گازدار پولش پافتور میشه بوزی باری بچه کایفونا کنیم رقم دومون خوله رقم دو اکای تمکن اکای خوشه نه که اکای خوشه حریف ممرواری باقی یا از سوال خیلی جا کسی رقم درایش کنه گره رقم خوله اگه می بودون خودمون یا رقم گم خوله اکای خوشه جاو تا ای بچه اکای بخدو بر پافتو باشه اکای تا خوشه نه 300 پافتو چه رقم اکای خوشه چند سو پاشه نه اینه که کتی اکای بود کنه قیم ره بخدوی بچه جواب تا اکای خوشه چند سو پاشه نه 赤い خورشید چند سو پارساکای خورشید ای می 7 من خوله رفتم اکا جون ما 7 دو خوله رفتم رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 31 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 6 اوشا رقمی 7 میریم اکا رقمی 7 دو خوله مرحمه اکا رقمی گره شوی پلنگو مرحمه اکا جون ما 6 زن میریم رقمی 7 او میگه شوی پلنگو 7 دو خوله اکا جون ما همه دا برد بوری بود همه دا پیشتوی خانه زنده و سربلند خانابه باشین همه کسا شما اکا جون ما گلا در او تا کردیم کفون از تا کردیم زنده و شوی پلنگو هستیم 7 1 2 3 4 5 6 7 اکا ما 7 دو خوله مرحمه شوینا اکا 7 دو خوله رفتیم اکای تیک تاک 1300 اکای اول 1800 اکای خورشید نیست اکای رجب 500 اکای علی شیرپران 500 میریم دانشید رقمی 7 20 اکا 7 دو خوله مرحمت 1 21 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 12 رقمی 5
20 رقمی 6 20 رقمی 2 شاکر رقمی 3 رفتیم رقم ما همه بدون رقم میگه شیر پلنگو 7 ما خوله رقم ما رفتیم 3 زد رفتیم رقمی 4 و بود سربلند بشین شیر پلنگو او میگه شیر گلت لذت کس همون نوشتن خوش بهشون بده زنده باشین شیر او میگه شیر پلنگو همه کسک شما نکنیم Meren dalişi bolişi menişi çol pan şar şap ya dısı çol pan şar şap ya dısı çol pan şar şap ya dısı Meren dalişi Akay tiktak hazır sadır bilgaduna Akay anvar şerparan hazır haştaj da hazır se sadır bilgaduna Akay Racavov şerparan se sadır bilgaduna Akay Ali çor sadır bilgaduna Meren dalişi Rakami çor 20 Rakami 5 10 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 12 رقمی 2 11 رقمی 3 ترینکا 3 o şaka رقمی 4 رفتیم او میگه شیر پلنگو همه دا بود بوری و همه دا پیشتری خونیم او میگه شیر پلنگو دوست اون باشه که گیرد دست دوست یک عروض برخوب گیرد دیگر دوست Meren dalışık boluşu şişede havada buz bodi bu havada peşleri kohunayım. Ancak kamera da bakın benim. La bakın var. Sebruda kamera çekti mi kaçını mı? Hazır 800 1800 داشتی دبای کن 1300 شکر جون ما باز باید اوخی نه او اکا گفته سام کی پیش ای زدی 1300 ما با کارتا بازو دبای شکر نمیشه اوخی دو بو پالجاز پراوین اکا اوخی نه باش روزی تو کنم 1300 دیگه خوش شد نام زد اوخا که بری سوش کنم چی میشه اوخول به پیش ای زدی اکا 1300 دلار اکا جون ما زینش زای سو کنم 1800 کارتا دا بازی میشه اکا سه در اکا کمی شو اکا تیکتاک سه هفت بگی تا اکا تیکتاک هفت میگیرم میریم هوا کسا شون شیر پلنگو زنده و سربلند خانوبا و سین همه دا بود بوری و همه دا پشتری خونی او میریم دالشی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 میریم دالشی اکا تیکتاک hazır olmuyor اکا انوار 2300 داشته کارتا زد بود 2800 اکا Racavov 100 روبل اونا اکا علی شیپالان 300 روبل اونا میریم دالشی رقمی 4 ترینکا رقمی 5 21 رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 14 رقمی 5 میریم او میگه شیر پلنگو همه دا برد بوری و همه دا پیشتری خونیم رفتیم دالشی بالشی میشی لایک رو زیر رکنیم شما در کجونه ما هوا کسا شون شیر پلنگو زنده و سربلند خانه و بود و شوین توی در این خانه مبارک شمید او میگه بریم دالشی 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 اکه تیکتاک کارتازا 1000 دوشه 1400 رقم دا بوزی اکه اوار 2700 اکه Racavov minus 100 اکه علی 200 نره دالشی 5 10 6 22 7 21 1 12 2 20 3 20 4 21 یکم 5 6 اوشا یکم رفتی او میگه مکوی ما همه کسا شون شیر پلنگو زنده و سربلند و خانواده همه دا برد بوری و همه دا پیشتری کنیم او میگه
هفت آشای شش آشای کمی هفت رفتیم گل گلی تریزا تریزا رزا رزا هست همون اصلا هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه پنج شش هفت یک دو سه چهار پنج شش بریم اکر علی شیپالا هم نماتا 100 روبل دیگر اکر جو 300 روبل دیگر 100 مینوس بدی اکر انور 2600 اکر تیک تک 1200 بره درش رقمی هفت 11 رقمی یک 11 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 12 رقمی 6 21 شش اوشاوای رقمی هفت رفتیم او میگیم دالشیم همه دا برد بوری بود همه دا پشتایی خونیم زنده و سربالان بوشیم بیه وکو رقمی بوشم همه کسان شاید نیما دوست اون بوشه که گیره دست دوست یک عروس با خود بیره دیگری با دوست زنده و شاید کجانی ما همه دا برد بوری رفتیم رقمی هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو چهار پنج شش هفت یک دو این چکدون اکای مامایون بوزی رفت سشنا اکای تیک تک 1200 داشته 1000 او اکای انوار 2500 اکای رجب و شیپران 700 روبل دیگر دونه که 300 داشته کارت زد اکای علی او نونکا میره اکای رقمی مرحمت رقمی هفت 21 رقمی 1 12 رقمی 2 10 رقمی 3 30 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 میره دالشی رقمی 13 رقمی 4 رفتیم اکای علی جان پافه رقم 1 اکا رقمی 2 خولای مرحمه شیپالانگو میریم همه دا بود بریم و همه دا پشتایی خونیم او میگه شیپالانگو رقمی 2 مو خولای مرحمه اکا رقمی میریم اکا علی جان رقمی 1 پافه رقم میریم همه کسا خشام در کجانی ما درگی یک پاس میکنه اکا علی اکا علی یک پاس میکنه یک دو میریم یک پاس میکنه درم میگه اکا 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 میریم اکا جامعتیم پس کن باشیم میریم تیشه پاسش پافتور یا هر چه دیگه خواهیم رسیم اکا تیک تک 800 روبل دیگر دونا اکا نفر 3000 او کارتا دا بوزی اکا رجب و شیپران 500 اکا علی جواب تکجام دلی خوری یک در کجوری ما میریم درشی راکت همه که مکه علی میریم درشی اکا علی جون دی خولی هم میگه یک در میگیره اکا اکا علی جون دی خولی هم میگه یک در اکا جواب تکا دو یک اخیا که یک دو در گیری که ما یک دو باشه دو میریم 100 روبل دیگر دونا گیره اکا یک دو باشه 100 روبل دیگر دونا تمام 100 روبل دیگر دونا رفتیم دالشی رقمی 4 21 رقمی 5 31 رقمی 6 31 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 12 رقمی 3 30 و درست 300 روبل 5 6 ورکا 5 نشونه رقم 6 میره برای 300 روبلا خدا برای 300 روبلا کی مدرک کجونی ما مرحمت او میگن شد پلنگو برای 300 روبلا شما در کجونو همه کسا یک درومات 4 درومات 3 درومات میریم اکای تیک تک 500 روبل نمونه اکای انور 2700 اینا 2 خولای بکش اکا اکای علی شیپران پرتویی میریم 2 خولای میریم 2 خولای مرحمه دواره 300 روبلا میریم همه دا برد بوری او میگیم اکای محمد 7 تمام 7 دو خولیمون دو رکی میگه شیپالانگو
رقم 2 خوری واقعا محمد 300 پارتنر شده بریم همه دا بود بوری و همه دا پیشتری خوری تا اکای تیک تاک درا گیتا بریم همه دا بود بوری و همه دا پیشتری خوری 1800 روز اگر آشی جان شاشه پلنگو همه کسا خشانه شه پلنگو اون میگه بریم شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو چهار پنج شش هفت یک دو سه چهار پنج بریم دالشی اکای تیک تاک 200 روبل اونا اکای علی بود 200 پارت تیشرنا 300 پارت 100 روبل دیگه اونا اکای و آشمی اکای اول 2700 اکای تیک تاک رقمی 4 درو var 200 مون کجونیما اکای علی 100 روبل دیگه اون اکای محمد اوشنی اکای محمد اوشنی بریم زدگی اوشا تا اکای 1800 روبل رفتیم رقمی 6 22 رقمی 7 11 1 10 2 10 3 12 4 25 خاکی خنک رقمی 6 اوشا رقمی 7 میریم 1800 روبل او میگه اکا علی یک دو پاس و یک خولی اکا علی یک دو پاس و یک خولی 6 رقمی 7 میریم اوشا اکا میگیم همه دا برد بوری و همه دا پیشنهاد کنید اکای عجب اوشو چا اکا میره دالشی همه کسا خشای شد پلنگو زینده و سربلند و خانابود و شین رفتیم رقمی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 درام گیریم تمام جواب نیست اکای تیک تاک او اکای اول 2600 اکای عجب 500 دوشی 2100 اکای علی 100 رکتا بریم دالشی اکای علی درا بگیرد اکای علی بریم چند سه پاس اکای علی ببین تو چند سه پاس اکا 100 دوش تا کجونی ما 200 100 دو 300 پاس ابدی دو یک اگه سالی 100 دوش کا 100 روبل دیگه داشتین اوش دما کجونی ما پراوین اکای علی اگر هر در خموتگی مینوسی 100 میشه کجونی ما داوره 300 پاس اکای علی علی 300 پاس تی پیش ایا که درا گیرتا در کجونی ما پراوینا 300 پاس 100 روبل دوش کجونی ما انا مینوسا اوش دما کا ولی داش اگر هر در خمو میگیره کلی اکای علی اگر یک درا بگیری مینوسی 100 میشه کجون اکای علی یک درا بگیره اکا بگی 100 مینوس رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 با ششاکا 22 با 6 زمین انا کی میرم اکای تیک تاک اکای علی رقمات و پافتار شده میریم همه دا برد بوری ها اکای علی صد پاپن خوشا اکای علی جون ما یک دو خولش اکای تیک تاک 7 4 پافتار یک دو خولش مرحبا اکای رقمگیر همه کسا خوشا 7 پافتار 7 پافتار شما میرسه 3 رقم خولش گاول اکای علی میریم دالشی 3 رقم خوله بوزه میخوام میسگن میریم دالشی 1 2 4 خوله میریم اکای تاک اکای اول 2600 وزارت دلار کجوری ما به مینوس به هیچی باز هم خیلی مونگر اکای عجب 2700 به مینوس به هیچی 1 2 4 خوله چشم نکنی چشمش نکنی او شاکر جوجو آب شده 2700 روز مینوس نکردم اکا بریم 1 2 4 رقمو خوله شی پاگو 1 2 4 خولیه چهار دروما اکای تیک تاک شی پالام
200 روبل میمونه. 300 پارتا اکای محمد پارتای رقم 1-2 1-2 اکام شما اسمای فیلم زوک کشم. اکای هم تایم خسته شد. اکا میخوام من بسین. اکا اپاجون چند شد؟ بعد بگم یک کبرات در کارتون پارتون شد. آه 4 تا نوشکی سه خودو یا او خیلی فری بگی. خب دستاکا شانس مای 0 تا بگه هجوم. Aha 4 تا 3 24 یک لحظه yapacağım şimdi. چند سوخت yapacağım? کد یک میتونم Berlin de dışarı şu maçın sayfı. Ya gün yapacağım besin. Ne saat چند گفتی اول شا؟ یگان تا دیگه بتونم پجام یگان نمر دیگه خطا دارین؟ ما در این نمر 20 پافرین در این نمر نرفته استای. یا دیگه هست کو آخرش بنام اکی وای میبرویا. کی به تامی شاو دیگه نمر 85 بود چون دوره اما اکا دما میشم پافتا بودم دانم میام اکا. نه ما زبر بیا خیلی بود. پلوس 992 نمرات 903 1 24 در این نمر ما هر روز پافستیم دو خارج پرشته چی لیمیتش آخه ما کارتن پارتن کجام خب بیا پایان ما بعد شنبه استی پارتن کن داشتم در این نمر در همین نمر در دوشنبه صبح دوشنبه استی پارتن شو تا کنن yapacağım خب اکو رقم 1-2 1-2 شیرین رقم 1-2 یک دیگر کمی گرفت اکای محمد رقم 4 گرفتی پول دو اگر که اکای محمد رقم 4 گرفتی 200 یک دیگر کمی گرفت جنوی ما
میریم اکادونوی ما رقم یک رقم دو. اپاجان نمره الف تونه بگین. اپاجان نمره الف تونه نمیگه کارت الف تونه. خب میریم اکا رقم یک دو. یک دو یک دو یک دو. Yox, rəqəmi 4 akadda hazır mən parton, mənim dəliş. Akar Rəcəbov, Həmcə Akar Rəcəbov. Akad hazır bırak. Yak dı xoliyay. Hafsad rubl دیگر maka. Merin. تو yak dı xod buraya. Ne bu şabat konuştum. Ona şova beze olsun. Rakam gidelim. Rakam gidelim. Akay şoruq دینا دنو اگه بدون که یک جو مودا هستن خولی نبود که بازی کنم. حالا کی میرین دالشی. هاف یک دو سه چهار پنج شش هاف یک دو سه چهار پنج شش هاف دو سه چهار پنج ها کی سوکتو میکنم ای سوکتو اکید ادزا که انور 2600 به سوکتو 2500 مون اکید محمد 100 مون اکید جواب انا که 500 میلیون اکید جونی ما 2000 تا روی کردم میرین دالشی. رقمی هفت 20 رقمی یک 10 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 یا 21 رقمی 6 پاکی خنه رقمی 4 اوشا رقمی 5 میلی ها کساق شوی اکبر رقمی 1 2 خوله محمد میکنیم اکجونه و رقمی 1 رقمی 2 او میگن شد پلانگو ها دا بود بوری و ها دا اشتری فهونه زینده باشه شده هر ما رو یاد کرد از همون بخواه رفتین دلشی پولشی میش او میگه میریم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 می دلشی اکای تیک تاک 100 میلیون اکای انور 2500 2400 اکای محمد 700 اکای رجب 300 می دلشی اکای 5 21 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 31 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 22 یک اوشا رقمی 2 میریم او میگه این خدا میکشم اکن هیچ کنه اوشا افرک او یا میکشم اکن تو ساعتای 50 بعد میدونم از سر گذار فهمیتیم خیلی وای رقم گیره بزرگ کنیم میریم همون فقط ما رقم گفتم زایبتیم یا هزار رقمی 2 میریم اکن ما همه دا بود بوری و همه دا اشتری فهونه زنده اوشا شیطانگو او میگه میریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 اکای تیک تاک شپان او اکای انور 2300 اکای محمد شپان 600 اکای رجب 100 میره دالش رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 ترینکا رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 خاکی خنک چور اوش اکادون ما افرا جان باخت میکنه اکادون ما یکم یا ساعت یکم ساعت 5 دقیقه کار سال میکنه حالا که در رقم خولیا در رقم سه رقم خولیا تا بذار رقم گشتیم این خنه بشه دو دانس رو خیلی بزرگ شد اکای محمد 600 دلار 1100 میشه اکادون ما اکای انور 2300 دوری اکای رجب 100 دلار خواهد اکای محمد پول تا روی کنه ایسا میدونه بازی میکنه اکای انور پول تا چکاری کنه شده
Tamam qalmayız. Belə takımı yapalım. Vereyim. Akay Alvar. 2300 общий Akay Acabuf Sadrubur. Tamam. Böyle bak o Xidoni Gabo to Akay ما. Biraz sopa zefia samet öyle şeyler.